ناندي دي اربيتر زاني سا كبرم ساشو اتنسوني يا متلو ويلكم كبر غاشانا جرم اوكي هو بحاول يلا ابيكم نحاول خبرهم روم رأيه لا حول خبرهم عندما تقبلوا عندما حبوا خبرهم غشنا كلكم عندما ويلكم عندما حبوا بليز عندما تقبلوا يحاولكم حاولنا flowers welcome بلو تجدلاي جديد تجدلاي حاولنا welcome اوكي اللهم اوكي take care اتخورم اتلو take care اوكي كبرم كتستين جبر مايكروفون مجمرة سمع لها سمع زي لها فلت اوكي الله خدو كبرم الله خدو الله اوكي سمع لها حجي قرب انتروداكشن كبر لك مورد مو دحر كتحزاها مالك بابينه alright سلام كبرات تحاتلتي نايزروم نايلومي غاشا قريب زلو شمو عبد صحيح له بلعلي روم ولد ميكائيل يزبحل حجي قدامي قرب ابزي غزا مسيو حساباتو كافيل نيرو كم ذكرنا انا من رابزي قرب سمعيو حجي ناتو مقصلتا بمالت سو بزح عرستا طالعيلو بزعبا تاريخ تنكف نغرات يزارب سلنبره نعو زياده مبرخ هولو لومي هم غاشا تعدي مسل زلو مجمريا اتي مغلصنا تنسمع متوي نفسه كلاليناي وممغنو تمكروناتو زحر افتي حيزو زلو زعبا بحسب انتي حيزوهم زمصه بعد حبرناي بخبرت صن كسب زربو زود صنينا نسمع مو مسود زحر افتي حتم ملسن افتي ዝተባሃለ ዘረባ ጥራሕ እዩ ክኸውን ዘሎ ትፎከስ ካብኡ ወፃኢ ዝኾኑ ሕቶታት ኣይፍቀድን እዩ ምታ ርስታት ገፊሕ ስለ ዝኾነ ካብ ኮንቴክስት ናይ ዘረባ ወፂካ ንኻሊእ ሕቶታት ምልዓል ኣይፍቀድን እዩ እሞ ብኣኽብሮት ነዚ ጋሻ ሕጂ መጀመርያ እንኳዕ ደሓን መጻእካ ክንብሎ እሞ በዚ ኣጋጣሚ ድማ ሎሚ ዕለት 17 ወርሒ 3 ናይ ፈንቅል መዓልቲ ስለ ዝኾነ እንታይ تبلا فانكل زي تاعت بحال صحافه لي ناينادو ناينادو معلت سلو زهونت مستعملتي ون مستناتو زلو تمكرو بزعبا زفلطو حدش حبريتات تلو وي ككافلنا زدلو تلو من مسو حويسكا تنغرنا صبو نيرو كبرم مو غزي هي طفاكو حجي كبرم كوي توم كالوت ادمينات انا حساب ادمينات زمصو تحاور زلو طيب بزح كوفي لكسام مچرچا هصنع سل زيكل عدل فيورينا عند المود ابزي غزا غاشا خمص خلو فيورينا تقبلكم فيوري خفتنا نو عاوز لكم كافتن فري زولا فيوري يركم تقبلوا مو صبق مردا كله تسفا قبر كلاتنا غلط متخنا زي بوتا ناي زته سلو زونه نقول سبع عدل زخف سلو زونه دغفا يكون تقاماي كافتي حقي خيت حسنا مخبرات نزغاشا سنينا نسمعو زرو مسوده افتح حتو افتي نسو زبلو زربا طرح كون علو كاو وصاي ترفي غزي تلو بعلو خملس تدلينا تفقادي كن كاو وصي كاف كالي شنكولل كتو زلسب كن عدل كن باي كونن سو ويلكم كبرم እንደገና እጂ ማይክ ሓዛ ናትካ እንታሽ ማለት እዩ ሞቶሮላ ብሪጋ ድማ አይተሓዙ ክሳብ ጋሻ ዝውድ ዘርቡ ሪጋ አይተሓዙ ድሓር ዝረባ ምስ ወዲ ኣብ ሕቶ ምልክት መልሲ ምስ ኮነ ድሓር ሪጋ ክትስርዑ ኢኹም ማለት እዩ ሶ ሞቶሮላ ኣብ ሪጋ ላ ወርደካ ይባዓለይ and محزا كبرم كسل اوكي thank you
يا غني الله اسمع لكم مثلا كمي كجمرة من النتيقة من مهانة أقدمه أبز حالة جزء أو 200 نيرة نمتقامن نمتقارن قداس النت ده اللي كدقمو يخيل دسك نجار رايكونن كبرام سبحانه ولد ميكائيل بحال بالسانتيم كيف لا تساقوي مالتي توليده سغا ود 13 عام صنح كله كتما كرني ما بقول عديك اكل غزاي كوينو اندادي كعتيت اندابي وانكبت بحال نشتي كشوتيا كابزا وصيله ابشحن تعتمي 76 ورحشم 13 عامتي ناب ودب حزباو حالتات تسلفه بيت مستوريات كسب كبابي شحن تعتمي 80 أبو ثاني حس كاب 79 كاب 79 تي كوناتات ناي قدلي كاب زبان كبسا انسحبو اب ساحل عريض له زنبره هماتيو نحنا خاب بيت مستورا زنبرنا هنا جنبار كنكيد لنا جغانونا تسوقو قفيلنا هم بلعن كنمهارن حلنا ناون فقادنيا ينبرن بزح غرغر تغيرو بيت تمرتي بقطالي غرغر نجنبار كيد زحتتتي ابو زنبره منسي anyway اب 79 مጨረሻ ከባቢ መስለኒ 350 ካብ 15 ዓመት ስጋብ ደቂ 18 ዓመት ከባቢ ወይ 10 ከባቢ ዝኸውን ዝነበረ ንዓራክ تعليم ከድና ኣብ ዓራክ تعلمና ማለት እዩ ካብኡ ናብ እዚ ሕጂ መካናይ ተባሂሉ ዘሎ ገና ኣብ ቦጠሎነታት እንሃለወ ነገር ከቢድ ብረት ተባሂሉ ዝፍለጠሉ ዝነበረ ተመዲበ مساي زنبرو I don't know had 10 نخون نابو تمدبنا كان دي لي ابتا احدو سقعمت الرشا نتعد قدي فزخيد ابتا احدي تنقصاوس كون اب تانكنيا خوينه سرح نيره مجمريا بدرجه اوبريتور سريح حركه ببن اشتي لا يتوسنه تحت واي درجه حلافنتي بتحم سلازي زياتا ناي قد لتمقرئ اب عدمه ناي قد تمقري كم سب مالتي كم زخونه ايرتراو خا نتقدلي يقادلولون نتقدل خا يحزبن مس حشوخ ما باهلتي كا حشوخنا والكو زمصاكو سبي اب شحن 985 اكبابي مثلني يرنو 85 86 كا ناي كادر تمرت وسيده مالتي دحرزي ابزنايت انت عتميت 93 ادما زنبره ابو قاد خص عدو خلا دحري كل عامت مساري موت فريدنا مترشخه معرت تقولكم تباهلنا بزيتي 10 شحن بزي ورقه حربينيان تفانينا እንደገና እቲ ንባዕሉቲ ኤርትራው መንነት ታታሲራን ኸነ ህዝቡን ፈቃደኛ ኣይኮነን ነይሩቲ መንግስቲ ኣመስክርኩም ኤርትራውያን መኻንኩም ኣመስክርኩም ሰዲዩ ይመጪና ኣብ ኢሚግሬሽን አሁን ወስድ ምስከልና ጸገማ ይነበሮን ግን ወደባት ምስክር አይስእንን ኣመስክርናት ዜግነት ወሲድና ከም ኢሉ ኣብ ዓሰብ ይቕመጥ ነይረ ኣብ ዓሰብ ስድራይ ሓጊዞምን ማለት እዩ ኣብ ዓሰብ ይነብር ነይረ ናይ ባዕለይ ስራሕ ነይርኒ ሙዚቃ ቤትን ቤት መስተን ከምኡ ሚኒባስ ናይ ታክሲ ጋት ንኹም ኢለ ነብር ነይረ ዝኩነታት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ምስ መጽኻ كتات مسكونه ያው ከም ኩሉ ኤርትራዊ ከቲተ ትጉባ ይፈጽመ ማለት እዩ ካብ ግንባር ዓሰብ ስጋብ ናይ ሓዲ በጊዖ እንደገና ዓሰብ ተመሊስና ማለት እዩ ከማሃዱ ድሕሪኡ ትኩነታት ናብ ኣዝዩ እና ድሕሪ 3 ወርሒ ድሕሪ ምእሳር ካብ ሱዳን ከሃዲመን ንኢትዮጵያ ኣቴ ኣብ ኢትዮጵያ ሓደ 3 ወርሒ ዝኾን ተኣሲረ ካብኡ ናጻ ተለቀቀ خمسة ማለት እዩ ንመጀመርያ ግዜ 5 ሲጠጦ ይለኸደሉ ዝኻልኩ ኩነታት ተፈጢሩ መጨረሻ ኸ ናብ ኣሜሪካ መዘ እዚ ተሓፈሻዊ ክብሮም እዩ ሕጂ ሎሚ ናብዚ ቀሪበ ምስ ኣሕዋተይ ክምህር ኣይኮንኩን መጽየ ዘለኹ ክምዕድ ኣይኮንኩን መጽየ ዘለኹ እተን ምሳይ ዘለዋ ቁሩብ ሓልጭ ነት ቃልሲ ጠቕሞ እንተ ዳ ኮይነን ከቐምጠን እዚአን ሓልጭ እዚአን
أبز قالت زي الجامن يبركتان مو إلى أقميت عن خيط أو من نفسي إذا فقدوا نزحاتكم إذا فلتوا ويفلتوا إنزي فلتوا أي فلتون ترى مسي وزح كل الون. مريت كهبة أنا سي. أوكي. أنا حس كم زعت خايفة لكم بقولك أحسبني رك جنحان. هذا نو ساعات تجاجينا مثلا ناس على سلسلة بايز الله. درجة تجاجينا ساعات كم قالوا خيرنا ما دحر ساعات. هو ساعات 4 مثلا مثلا ساعة سلسلة تجاجينا. دحن تقام يلا ولا حنتي. كاس صحافة متى تحت زلهم كنت صحافة تخرجهم. صحافة سكه. أوكي حراي دحن تقام يلا نايلهم قاشنا خمس زبالو أتي واندي تقول دايجن. تأشمه مقبل درجة متوقع قبل الحسينا نيبا. then أوكي كم تلو في رهيبنا من قبله درجة متوقع غير اللايف. هنا عندما نخبر كان أبجن متصافى بسمين مش من محضر مش أدميناتنا يزورون زي نقعد حال مسألة قبلنا ينامو قدامنا الدحر بيت خلالي خيومي خامس لأنه هو بين تيركلها ولا أنا لا لي يعني حدنتنا سو مسألة لغة زبالة أوكي حرا وقليل لا أنا لا لي لهم أوكي ده كاتر مو سلازي زيتي ناتي حسب مسرتو تي كالسيونا بإثيوبيا بعتقد درجة بايتاوري دخل على سون مش بزحت بزوتي فتنة كونها كالن هنا بأمريكا تأتيسو إتن لومي أنا أبزي كأمت إن ويكن زارب لنا زدالين ويكحلفن على النزبل بزح كل المبال نعي عصبي زرخ بالله مثلاً من النت نايتي أبز باوجن بارز نبرة مريح النت كباب ما تأطوه كساع حجي أنا بوجناي كإلاتاتن بقعتن زبلهم كم بعد تصفيتهم من وده أمثله أقميتهم ميم نوز أحد حزبي ودباكرو أقميتوي كل يقرأ حاتيتو سلازي أبتي حزب جنبارز بهالمريح النت كم قتله خمسة أسرة خمسة فتح نابلكو صبات مقرب زيكم بحفشة ودب كم ودب اتتجادلين اتمرحنتن كلت ببينهم كم زنبرو اتكلت ببينهم أبقى تحساس بأم يكون أبقى النبابر أم ون زي الرخوب من بارهم بقطبه مدايم يكون بهنقوتاناي زوفرو علامه يكون كلت استفالاليو مقدتات يوم نيروم اتمرحنت እዚ ሕጂ ንዓኹ ከመጪ ዘሎ ኣብዚ ሃገር ኣመጠረሻ ኣብ ቁንቁላፈና እቲና ዘሎ ብስቱር ቆርበት በጊዕ ተኸደነ ተኽላ ኮይኑ ኣብ ውሽጢ ትውድብ ንዓኹ ከማ ቀዲሙ ዝወፈረ ኮይኑ ነቱ ውድብ ብውሽጢ እንዳሳፀየ ሰባት እንዳጥፈአ ሰባት እንዳቀተለ ዝኸይድ ዝነበረ ተጋዳላይ ህዝባዊ ግንባር እውን بخطور ناي ديسيبلين سيستم ناي كومونيست اتحساسبا مجدي اتز مبعتهوي سبعو مسلو مبعتهو سبعو مسلو استجسس مخان تقدل حزب غنبار ولا حنت سبعو خبري زبحال اي نورون اتي ام عديو زري ازنبره ناتنت نمرغغاص ግን ካብ ብዙሓት تحتيلهم تزاربو هان نتا لولاويت هاجر نرغاغص مو اتسترفنا يمسلنا غداي متزبنا خوينا خنصبينا نابلس تسوو ماليا يبلو بصوتهم حليفهم لذي اتمرحنت بمسرته مستغدالاي اب مزغب ناي حزباو غنبار تمزغيبهم سلازلو دايم ابالات حزباو غنبار تبهايلهم زفلت امبر بمسرته حزباو غنبار زي حزباو غنبارن كوينو خيصنيهم تمرحنت اي نبرن إذا كل تأمرات استسرح دمه كل تأمرات سرح إرترا دمه ببقوا عمرار حازي كونس ودسب كاب كجبروز جبوا عقمن العلي تبعتن قرات النتن حبون تتصورنتن نايتجادلاين نهزبن إرترا أمبر كون مريحنات كوينو
ስነፍልጠታዊ ዝኸይ መገዲ ዝምራሕ መሪሕነት ኮይኑ ስለ ዝኾነ ኣይኮነን እዚ ተኣምር ኣብ ኤርትራ ተሰሪሑ ዘሎ እቲ ታሪክ ናይ ህዝብን ታሪክ ናይ ህዝባዊ ግንባር እምበር ታሪክ ናይዚ መሪሕነት ዘይምዃኑ እዩ ከረጋግፅ ደሊ ንዘድልዮም ንዝተቃወመ ኣብ ናብራ ንሓደ ሓላፊ ከይተረፈ ካልእ ኩሉ ግደፍዎ ኣብዚ ቤት ፅሕፈት እዚ ስጋ ይብላዕ ኣሎ ካበይ ዝመፅእ ዘሎ እዩ ንምንታይ ናብራና ዝተፈላለዩ ዝኸይድ ዘሎ ኢሉ ዝሓተተ ተጋዳላይ እውን ኣይፀንሕን ተቀይርካ ተባሂሉ ብውድሃይ የብሉን ምክንያቱ ኣይረኸብኒ ምንም ነገር የብሉን ተኽሊጥ መፂን ተዘይተራኺቡ ዘረኽቦ ነገር የለን ናቕፋ ዘለኻ ናቕፋኻ ሳሒ ዘለኻ ሳሕልኻ ሓልሓል ዘለኻ ሓልሓል እዩ ዳስ ተወዲኡ ኣይረኸብኒ ጠፊኡ ኸይድ ቀሲልካ ኣበይ ከም ዘሎ ዳሃዩ ኣብ ትገብረሉ እውን ኣይትረክብን ኢኻ ዳሃዩ ብውቢል ጠፊኡ ኣሎ ስለዚ እዚ መሪሕነት እዚ ነዚ ሕጂ ዝኸዶ ዘሎ ከይዲ ንምኻት ደቀባት በቦኦም በዲኦም ኤርትራዊ መንነት ዘለዎም ብፍላይ ኣብ ምሁራት ዘተኮረ መገዲ ሒዙ ከይፀንሑ እቲ ቀንዲ መሳርሒኡ ድማ ካልእ ሃይማኖት ኣይነበረን ኣውራጃዊ ጉዳይ እዩ ነይሩ ንሰለስቲአን ኣውራጃታት ናይ ከበሳብ ብፍላይ ኣብ ሰለስተ መቃቂሉ ነቶም ከኣሊዎ ዝኽእሉ ወይ ከዓ ሰሚሮም ተቃዊሞም መስመሩ ክትሕዝዎ ዝኽእሉ ወይ ከዓ ክቅምፅልዎ ዝኽእሉ ሓይልታት ኣፋጢጥዎም ሓማሴን ሰራይ ኣኮሎ ጉዛይ ኣብ ተፈላለየ ፅላታት ተቐሚጡ ንዖም ኣፋጢጡ ኣብ መንጎኦም ኮፍ ኢሉ በዛ ፀባብ መገዲ እዚ ከይዱ ማለት እዩ እዚ ስጋዕ ሕጂ ይቕፅሎ ኣሎ ወላ እውን ኣብዚ ናይ መገዲ እዚ ዓብ ኣበርክቶ ዘለዎ ማለት እዩ እዚ ናይ ቅንፀላን ናይ ምቕታልን ኣብ ህዝባዊ ግንባር ዝበሃል ምንም ዘጠራጥርን ዘዛርብን የብሉን ከመይ ገይሩ ቀቲልዎም ብጥይት ቀቲልዎም ብገዞም ሓሪድዎም ሓኒቕዎም ድዩ ወላ ኣብ ሲልፈሪክ ኣሲድ እትዩ ይሕቂቕዎም ተሰዊኦም እዮም ዋጋ ከፊሎም እዮም እቲ ኣብዚ ነረጋግፆ ማእለያ ዘይብሉ ኣሽሓት ሰባት በሊዖም ዝመፀ ዝውድብ ግን ዘጠራጥር እዩ ካብዚ ቀፂለ እቲ መንግስቲ ወይ ከዓ ኢሳያስ እቲ ተቃውሞ ካብ ምግቡ ጀሚርዎ ግን ኢሳያስ ኣዝዩ ጨካንን ጉጅላኣውን ስለ ዝነበረ ብስ መገዲ ኣብ ምቕንፃል ግዜ ወዲኡ ንሕስያ ይብሉን ኢሳያስ ብዛዕባ ኤርትራዊ ኣይሓስብን ኢሳያስ ብዛዕባ እታ ኩረሽኡ ጥራይ ዝሓስብ ንኣብነት ናይ 1973 ምንቅስቃስ እንተሪኢናዮ እቲ ብሙሴ ዝተለዓለ ሕቶታት መባእታዊ ዲሞክራሲያዊ መገድን እቲ ናይ ሙቃም ናይ ሰልፊ ዝበሃልን ዘጨቃጭቅን ዘካትዕን ኣይነበረን ኣብ ባይታ ክግበር ዝኽእል እዩ ነይሩ ካብ ሕብጥ ሰልፊ ወግዓዊ ሰልፊ ሙቃም እዩ ሕቶ ነዚኦም ሙሉእ እቲ ግንባር እኳ ዘይበልና እቲ ኣብ ስልጣን ዝነበረ ይቃወሞም እኳ ዝነበረ ኣብ ኣፋታትሕኡ ግን ካልእ ሳዕቤን ሒዙ ይመፅ እዩ ንኣብነት ናይ ኢዮብ ተወልደ ምቕታል ኣብ ዕላዊ ጉባኤኦም ሞት ክፍረዱ ከለዉ መንካዕ ንሰሎሙን ወልደ ማርያም ናፃ ገይሮም እዮም ንመንካዕ ሞት ፈሪዶም ምክንያቱ ትቀንዲ መበገሲ ናይ መንካዕ ሰሎሙን ወልደ ማርያም እዩ ነይሩ ሶ ኣብዚ ኣብርሃም ተወልደ ጠጠው ንበል እዞም ሰባት ሞት ካፈረድናዮም ወዲ ሰሎሙን ንስኦም ሞት ክፍረድ ኣለዎ ሰሎሙን ወልደ ማርያም ሞት ክፍረድ ኣለዎ ኣብ ዝበለሉ ኣብዚ እዩ እቲ ጭቅጭቅ መፅኡ ኣውራጃዊ ነገር ኣብ ጉጉል ሕተራ እዩ ኣብ መጨረሻ ንዕኡ ንሃሪሞሞ ብብረት ኣብ መጨረሻ ተኣሲሩ ኣብቲ ውድብ ኣሎ ዝበሃል ዲሞክራሲያዊ ኣተሓሳስባ ኣለዎ ዝበሃል ነይሩ እንተኾይኑ ኢዮብ ተወልደ እዩ ነይሩ ድሕሪ ምቕንፃል ናይ በዓል ኢዮብ ተወልደ ኣብ ትሕቲ ሙሉእ ምቁፅፃር ናይ ኢሳያስ ኣብቲ ውድብ ኢሳያስ ድላይ ዝገብሮ ውድብ ኮይኑ ማለት እዩ ንኣብነት ካብ 1977 ጥሪ ዕለት 23 ጉባኤ ተገይሩ ኣብ 4 ዓመት ግበር ዝግብኦ ካብ 77 ክሳብ 97 ጉባኤ ዝበሃል ነገር የለን ምክንያቱ እናተቐመጠ ጥራይ ወራር መፂና ተሓደ ከምዚ ኮይንና ተሓደ ከምዚ እናተባሃለ ምክንያቱ ኢሳያስ ከጥፍኦም ዝነበሮም ሰባት ቅድሚቲ ጉባኤ ክኸዶ ዝነበሮ መገዲ ህላውኡ ንምርጋፅ ናይታ ጉጅሉን ከረጋግፆ ዝግብኦ ዝነበረ መገዲ ከረጋግፅ ስለ ዝነበረ ኣብ መጨረሻ ናብቲ ጉባኤ ከኣቱ ከሎ ከዓ ነቶም ኣባላት ማእከላይ ሽማግለ ይፀልዎ እዮም ዝበሃሉ ከምዚ እለይ ገይሮም ከም በዓል ተኽለ ዓንዱ በዓል ፍሳይ ወልደ ገብርኤል ዝኣመሰሉ ከምዚ እለይ ገይሮሞም ኢሳያስ መጨረሻ ነቲ ውድብ ኣብ መጨረሻ ከም መንዲሉ ተጠቂሙሉ ማለት እዩ ድሕሪ እዚ ናይ መንካዕ እቶም ዕብይ ዝበሉ ዝመፁ ምንቅስቃሳት ናይ ስንኩላን እዩ በዓል መምህር ተስፉን ብንፁር ከብሮ ይኽእል እዩ ናይ ስንኩላን ናይ ዲሞክራሲያዊ ሕቶታት
ኣብ መሬት ሱዳን ኮይኖም ኣብ ዝካትዕሉ ዝነበሩ ግዜ ብርቱዕ ተቃውሞን ኣኼባታትን ሴሚናራትን ነይሩ ኣብ መጨረሻ ነዚኦምን ብሃደንን ብቅንፀላን ስንቁላን ኣብ ዓራት ዘለዉ እዮም ክኸዱ ዘይክእሉ እዮም ነዚኦምን ቅንፀላን መግረፍትን ስቃይን ኣውሪድሎም ኣብ መጨረሻ ነቲ ናይ ስንኩላን እውን ትሕቲ ባይታ ሸሪቦ ብዙሓት ስንኩላን ዝተቆንፀሉሉ ግዜ እዩ መምህር ተስፉ ብንጹር ከነፅሮ ክእል እዩ መምህር ተስፉ ስንኩል እዩ ነይሩ ንዓይ ናይ ፖለቲካ መምህር ነይሩ ቤት ምሰራ ከለኹ ፅቡቅ ገይረ ዝፈልጦ እየ ኣብ መጨረሻ መምህር ተስፉ ዘውደውን ሃዲሙኒ ሱዳን ኣትዩ ምስ ሳልሕ ሳበ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ ህዝባዊ ግንባር ክንሪኦ ከለና ነዚ ጉጅለ እዚ ተቃውሞ ብዕሸሉ እዩ ኣጋጢሞ ግን እቲ ክስዕሮ ዘይከኣለ ምክንያት እቲ ኣውራጃዊ ፍልሊ ኣብ መንጎ ኣትዩ ስለ ዝነበረ እቲ ይሰምዕ ዝበሃል ብፍላይ ኣብ መሪሕነት ዝነበረ ክዕወት ኣይክእልን ኩሉ ግዜ ነንሕዱ ተሃራሪሙ ጥራይ ፈሽሉ እዩ ዝኸይድ ነይሩ እንተዘይኮይኑ ኢሳያስ ኣይንፈልጦና ነርና ዝበሃል ዘረባ ተሓቢእና ነይሩ ዝበሃል ዘረባ ክሰርሕ ኣይክእልን እዩ ምክንያቱ ዋጋ ህይወት ዝኸፈለሉ ተጋዳላይ እዩ 73 መንክዓና ኣምፅእ ኣለኹ ድሕሪ እዚ ናይ 76 እውን ክቡር ዋጋ ዝተኸፈሎ እዩ ናይ 76 ናይ የመን ምንቅስቃስ ተባሂሉ እውን ዝተቐንፀለ ተዋጋኢ ሓይሊ ዝነበረ ብርቱዕ ሃገራውነት ዝነበሮ እንደገና ብኡስ መገዲ ከዓ ሰብ ተገሪፉን ተቐጥቂጡን ተቐቲሉን ተኣሲሩን ተመቂሑን ማለት እዩ ኣነ ሓደ ዝፈልጦ ሓላፊ ሽም ምጥቃስ ኣብዚ ኣየድልየንን እዩ ካብዚ ጭራ ማዕከሩ ክሳዕ መንክቡ ከምዚ ናይ ሕዳር መሸለኽ ሕቁቁ ኩላ ተጀሊጠት እያ ማይ ከንጠብጥበሉ ከለኹ ወላዓይ ኦፕሬተር ማይ ክሕፀብ ከለኹ ከንጠብጥበሉ ኩሉ ግዜ ሕቁቁ ምርኣይ ከለኣኒ መጨረሻ ግን ሪኦ እንታይ ኮይኑ ሕቁቕ ኢለ ኣይ ከምኡ ባህልና ኢልኒ ድሓር ኣብ ልቦና ዝገበር ኩሉ እቲ ምስጢር ክዕለኒ ክኢሉ ማለት እዩ ብየሚን ተባሂሉ ዝተቐጥቀጠ እዚ ኩሉ ንብሎ ዘለና ኣብ ልዕሊ ደቂ ኸበሳ ብደቂ ኸበሳ ብፍላይ ከዓ ምሁራት ማእከል ዝገበረ እዩ እዚ ኩሉ ግፍዒ ዝፍፀም ማለት እዩ ስለዚ እዚ ሳልሳይ ፈተነ እዩ እቶም ዓበይቶም ማለት እዩ ነቲ መሪሕነት ናይ ተቃውሞ ቃልስን መስዋዕቲ ምኽፋልን ዝተኻየደ ድሕሪ እዚ ኩነታት ኣብ ናይ 1993 ዝበዝሕ ሰብ ከም ናይ ደሞዝ ክፈሉና ኣድማ ገይሩ እዩ ዘቐምጦ ከምኡ ኣይኮነን ነይሩ 1993 ኣድማ ስቑኢሉ ሃንደበት ብ1993 ዝመፀ ኣይኮነን ኣለዎት ታሪኻዊ ምትእስሳር ካብ 1991 ዝጀመረና ኣብ ህዝባዊ ግንባር ውሽጢ ህዝብና ከይፈልጦሞ ህዝብና ከዓ ከይበታተን እናበለ ተጋዳላይ ኢሳያስ ምፃእ እናተባሃለ ሰለስተ ዓበይቲ ኣኼባታት ተኻይዶም እዮም እዞም ሰለስተ ኣኼባታት ሽም ኣለዎም ክልተ ቲቲኣይ ሓደ ኤክስፖ በሃሉ እዚ መሰረታት ናይቲ ውድብ ብሓይሊ ወፂኦም ኣገዲዶም መሪሕነታቶም ንኢሳያስ ክመፅእ ዝገበሩሉ ኩነታት እዩ እተን ሕቶታት ንፁራት እየን ሓደ መጀመርያ ካብ ኢትዮጵያ ይኹን ካብ ኤርትራ ዝተረኽበ ናይ ደገ ባጤራ ናይ ኢትዮጵያ ባጤራ ገንዘብን ደቀቕቲ ክቡር ዋጋታትን ሰነዳትን ኣብ ትሕቲ ሃገራዊ ባንኪ ክኣቱ ቀዳማይ ሕቶ ዝነበረ እዩ ካልኣይ ሕቶ እዘን ብሽም ባዶ ሸዓተ ወይ ናይ ንግዲ ኣሃታት ተባሂለን ብክፍለ ሰራዊታት ማዕልያ ዘይብሉ ሚልዮናት መስተን ካልእ ነገርን ሽቅጣ ዘሎ ኣብቲ ኣኼባ ዝተዘርበ የዛረበኩም ዘለኹ ብምሉእ ንብረተን ተሃጊሩ ናብ መንግስቲ ክርከብ መንግስቲ እዚ ናይ ንግዲ መገዲ ንህዝቢ ክኸፍቶ ምክንያቱ ንሕና ነጋዶ ዘይኮንና ተጋደልቲ ስለ ዝኾንና ክሳብ ሕጂ ዕዊትና ድዩ ኣይዕወተናን ክግምገም እኳ ዝግብኦ ተኾነ ግን ናፅነትና ኣረጋግፅና ስለ ዘለና እዚ መሰል ናይ ህዝቢ እዩ ተራ ናይ ህዝቢ እዩ ንዕኡ ክፅጋዕ ሳልሳይ ሓለፍቲ ኣብ ሓፂር ግዜ ናይ ህይወት ለውጢ ምስ ተጋዳላይ መሰረታዊ ዝኾነ ተገይሩሎ ምክንያቱ 3-4 ማኪና ናይ ሰበይቶም ናቶም ንስራሕ ዝኸድሉ ደቆም ትምህርቲ ዝሰድሉ ከመይ ዝመሰለ ቪላታት ናይ ህዝቢ ሕዲካ ምቕማጥ ማልያ ዘይብሉ ገንዘብ ኣብ ተፈላለየ ቦታታት ምጥፋእ ቁማር ምፅዋት ብብዝሒ ይረአ ስለ ዝነበረ እዚ እውን ተቐሚጡ ኣብ መጨረሻ ቤተሰባት ናይ ተጋደልቲ ጠፊሸንን ድኺመንን እትረፍ ንተጋዳላይ ክፃወራ ንባዕሎም ክፃወራ ዘይክእላ ደረጃ ስለ ዝበፅሓ ተጋዳላይ ቁልጡፍ ደሞ ዝግበረሉ እዚ ሕቶ ዛት ተሓቲቱ 3 ግዜ ኢሳያስ ኣብ መጨረሻኡ ብናይ ተኽሊጥ ሲስተም ፋሕፋሕ ኣቢሎሞ ፋሕፋሕ ኢሉ ናብ ተፈላለየ ተበቲኑ ግን መሰሉ ንምርግጋፅ
ተጋዳላይ ህዝባዊ ግንባር ጠጠው አይብልን ናይ 1993 ኣድማ መፅዩ ኣብዛ ኣድማ እዚ ተፃሪ 131 ሰብ ንዓዱ ኻላ እስራት እዩ مسوم نيرب زوجي زي مالته من اللي خكم من يودي بكم يزبل زدلي هو مريحنا تاس شو من ناطقوس مالته أشماتنا مريحنا ناطقوس إيتي مرمرانيرو ولا حنت كرهبو زخول نجاريلا مخنيات مس مريحنا أساس النجارون يقولون إزي كبيد وجع زخفلي مخنياتو أمنا قفات أسيرو زبها الأهل تفتح دي كنديك أو تفيو عفلتني كأنه ናይ ክፍሊ تعليم ተቃውሞ ነይሩ ንሱኻ ቢዲብያ ኣብ መንጎ ከረንን ኣፍዓበትን ኣብ ከባቢ ፀባብ ቢዲብያ ከምዚ ተሓስተ ገይሩ ማለት እዩ ሶ እቲ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ክሳብ እዚ ዕለት እዚ ናይ ተቃውሞ ሓይሉን እቲ ስርዓት እቲ ዘድልዮ ምዃኑን እናነፀረ ይመፅዩ እቲ ሊንጎ በቀዳማይ ኢንተርቪው ገብር ከሎ ዝተዛረቦ ዘረባ ንዓይ ከም ሰብ ጠጠው ክብላይ ከኣልኩን ንምንታይ ሊንጎ ኸም ተዛሪቡ እንታይ ረብሓታት ስለ ዘለዎ ሊንጎ ንዓይ መስደመም ዝኾነ ዘረባ እዩ ምክንያቱ ኣነ ሊንጎ ወትኹል ወዳ ኣዚን ያሬድ 10 ሰብ ብሓንቲ መቁርስ ነርና እንታይ ምዛረብ ነርና ስለ ዝፈልጥ ማለት እዩ ሕጂ እዝን ኢልካ ምዝርዛሩ ነውሕ ንድሕሪት ከምልሰና ስለ ዘይክእል ግን እቲ ታሪክ ተቃውሞ ኣብ ልዕሊ ኢሳያስ እዩ ዝኸይድ ነይሩ ስለዚ ኣብዚ እውን كراش بحال حدا ناي بيت مصورة بسري بقول حكمنا زي مقبر أو تسوي إننا مالتي أزي ناي تجادل هزبا جنبار أنصار تمريحنا تطو موبال أبزي أبكيعو تطو أيبلن دحرقون مهارات إرتراويان ناي جي سرتين ماتيم نجي سرتين كما يجرو أن عايسون أم قاشيشون أوشتهم زرق جيرون زراري جوج دحرقو تزخف أنزع حبين نعبز تفترة إذا ناي جي 15 بقى نايجي 15 منهم همراتي كتملو تقولوا زي تقل حطيو مخنياتو شعو تنابح تغازيتات وناوتين وصل زنبرا نسومن مريحنات عقلوا موديهم ጨርሾም እዚ لو تخمصا አለዎ ዝብል ሓይሊ ስለ ዝበርትዖም እዮም ናብዚ ደረጃ እዚ ተበፂሑ ማለት እዩ ሃገር ምህናፅን ሃገር ምዕባይን እዚ ጠንቂ ዝኾነ ድማ ኣብ መጀመርያ ተዘራርቦም ዝነበረ ካብ ቀዳማይ ስጋዕ ሳይወራር ኩሉ ክግምገም ኣለዎና ተባለ ከይተገምገመ ሓሊፉ ክግምገም ኣለዎ ዘብል ዝነበረ ኩነታት ብቀጻሊ ይስዓር ነይሩ እቲ ሓይልታት ምክልኻል ንሕና بقطعلي السعر نيرو وجي اندحرا كايتكا خندي قتيله خندي ماريخه خندي وقيو خندي ماري ايكونن مريت حسكادو اي حسكاني مريت كامريتكا وصيكادو اي وصاكاني تسعيرن اي تسعيرن معناتو توج نحنا بزح نقتل مسخم بزح تقتلي كون نيروتي ما بدسنا اي توج مريت اذناتيو اذنات كاي كونني سلازم مريت غغريفوم يخد نيرو قندي ثلاثه غزي غنبارو زفرسو اتيك منم وتادرا بقعد زي بلو فليبوس من إساس حلفو هو أي كلمة مهنياتو أما ترى ما كايدو مهان سلاز فلت إذا قد يزي أول تنجروا إساس زوم جنرالات يسعروا سلاز الله ونزجم بارك جم جمال الله وزبل حتى يمتي سلاز أبزي إساس بعلي بتصات رخيبو مالتي تموت هادراوي جنرالات مس قلنا إساس خنو خمس اللهم جيرو هقدر أخي باجيرو انتهينا نتقنهم أب بتكلم أخي باجيرهم تسلمتات قبل علي جي 15 خيد زلوا غيرمو سلازي اذا تغادلاي حزباو غمبار هجون انت خونه ساع جي 15 كبير مسوات لو تخفي له مالك لذا ابزا هاجر زي نزي سرعه زي بنوغو تقاومو متيويو بنوغو نمغيارو مسوات تخفي له ديرو زقصله ناي ودع عليو كاب كلن ناي لو تحيلات اتي زحيلن زبلصن كن ناي غاب أكيدا شغل نيرو خنخل مخنياتو قطع وتادراوي منقساسي نيرو اتي وتادراو منقساس تودبن سترنفن زي مخانو خا مسواتي اخفيلو بزحات نبرات تغادل تخابو تحت غدغاد اتيوم الله سلازي انت كمص اتحسمن مكران نايتي نايلومي ارترا كاب ساحل اتحزو اسياس نخبكو بزمصو مزغو جله قنصالو جله حيل مس زلو نخبكو بزمصه استطقم الله مجدي رؤيته عالم ايكونن رؤيته عالم في الله ايكونن ما ايديولوجي في الله ايكونن اتفللي امونغو زي سوراجاتات حراغص اقميتو اتم حراغص ننحدهم እና ተባልዑ ንሱ በሰላም ዝነብረ الله مجدي አጣጥሑ ስለዚ خداي يقصل كار نابنت لومي اب ኤርትራ ወታደራዊ عيني ክንርእ ከለና እጥለጥ ወታደራዊ ብቕዓትን ዓቅሚ ዘሎ ብትምህርቲ ይኹን
بتشكلينه يكون أبو جيب زرقاقو تعاوتات تشاينا تراي تشاينا من البات أقدمه شما يزغمت كلكم وين من النتي زغمت كلكم ود أوراجيو خوين نخيتو بليه نمان نمسب تشاينا سلستي ورار سموتو أفشلو سلستي ورار نما أكل عد سديدو نصورنا عدحينو أما ترشا نعد بقيعو عدحينو سراويتنا تشاينا يو እንደገና ተመሊሱ አሰብ አድሒኑ ዘይተሳዕረ ቻይ ራዩ ኣብቲ ወታደራዊ ኢላታት እዚ ገዚ ወታደራዊ ጀነራል እዚ ገዲፍካ ንሓደ ብተደጋጋሚ ስዕረት ዘእንገደ ፊሊጶስ ንቅድሚት መምፁ አውራጃዊ መልክዕ ዘለዎ እንተበልካ ኣይኽፋልካን እዩ ነቲ መሪሕነት ምክንያቱ ብጭቡጥ ርእስ ስለ ዘሎ ፀቢብ ረብሓዊ ኣካይዳ እንተበልካ ኣይኽፋልካን እዩ ንሱይቲ ኣካይዳ ዘሎ نسيت أكايدا زلو سلازي أزيهم كلهم نعوز قلتيهم سلازي انباركس اتقنبار ويتودب بمسرته نزي أبز درجة أبسح زلو كتف زعارو تعري كنا يتعوتون بمسرته زتفو زلو أسميره كل جزيت زارب الله دكباتيهم زقاتلو زلو خا دكبات زي كونيهم قتالي زي ودبات قتالي ودبات حدا خاطن قالسناون سغا حجي خلخلخ زبلو زلو እዚ ጉዳይ እዚ መንነቱ በብ زي ተነጸረሰብ እናት ሓወሶ ተተላይኹ ዝመጸ ሰሰሊሁ እግርግር ዘእትወልና ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ግንባር እዚ ይመስል ኣብ ናይ G15 ዝዝክሮም ዘረባታት ኣለው ኣብ ናይ G15 ምስ ወዲ በርሄ ንጎ ساعات عسرت حدا يخون مس كلت متعبيتين عاي بزعباتو يزلو خونتات كنعل الحديرنا اب كذا يدقيسنا اسمرا دحراي بلو نخيد نقرسيلنا كرابه اللي كنقرسا بسخدنا ود بره كل نفس عرق تغيروا اب صنينا ازي ود بره زناي سلاي حجي اب سودان زلو مالتي نفولتينا بفلاينا حدا بصاينا طبق يرد فولتاي علال مسمته ناجي 15 وعيد نبرو لغيزه انتي زخون زلو انت ود بره زغنبارسي انتي زخون زلو الى حتيته سمع يلني نعا ديكون سنعنا هما الناس لمي منا يزلو زم سبات زيهم كسمامعون كساني طرايم زلو نبيهم قديفهم ناخذ انا نبعلي اب اثيوبيا طري 40 حدا ايرتراويان صار حزبا غنبار قتيلين ايوا حدا سبيزي 40 حدا سب قتيلين حدا خبهم بلك زفلطوا لا انا قمت لكم سامسون يمان بحال ازازي وطلنا كوماند ينيرو كاب اديس ابا كاب بحر دارن اديس ابان بصح نبرت اتحتو نيرو ገንዘብን ካልእ ካርታታት ቃሉ አገደስ ካርታታት ማለት እዩ ብሶቪየት ሕብረት ናይ ሳተላይት ዝተላዕሉ ናይ ዝተፋላለዩ አትሕት መሬት ዘሎ ሃብትታቱን ዝተላዕለ ገለገለ ዲዛይና ዘሎ ተታሒዙ ካብ ወያናውን ተሰሪሑ የተወሲዱ ካብ ቤተ መንግስቲ ኢትዮጵያ እቲ ገንዘቡ ነይሩ የማና አረክበን ይልወኒ ወድ በርሄ እቲ ዶላር ክቡር ዋጋ በሃል ትጉብር ዋጋ ዘለዎ ዝበሃል አደነው እንታይ ክኾን ይኽእል ድሕሪኡ ምስ ዝመጽእ ወረ ናይ 45 ቢልቃት ናይ ሜርኩር ዝነበሮ ምዃኑ ይዝረበሉ ኣነ ንኣኻ ይረክበካነ እዚ ንውድብ እየ ዘረክብ በቢኢትካ ይዝኽየድ ኣብ ትውድብ ኢሉ ምስ ተታረሮ ተባሪዓቶ ኢሉ ብሓደ ሰብ ተቐቲሉ ማለት እዩ ሓፍቱ ኣዲስ ኣበባ እያ ነይራ ንፅብሒቱ ከምዝለዎም ረኺባቶ ንፅብሒቱ ሓፍቱ መፅያ ክትረኽቦ ይከኣለትን ስለዚ እቲ ናይ ቅንፀላ መገዲ ናይ ትውድብ فالولوني إسياسوني حتومني ناس أمديه وهم كونسلو قال بمسرته أتودد اتناي تجادلاي أبوليتيكاو ستافي نهزبا وجنبار أي نبرن ولا حنتي ستافي أي نبرن اتاجباريتن حداقيتن عويلو بعلون زنجركم اتاسل فيها أتعتي إسياسية زخون عبال سلفي سجنت وسيدو زحطه يقولون زخون عبال سلف الجزيف كيجاجرو ولا أو تهدراوي مجدي تنقفوا نقفتونا يوسدني يلا اللي يشوفنا اللي كابزغر مكم اتي حلخلخ زبالة عزيتهم كلنا أكايدا قليل كت
كنصرلكم زدلي بشحن 983 سلستن زتختبه بهاجراو ጻውዒት ሓደ ወዲ ኢራ ዝበሃል ኣብዚ ኢራ ዋራይ ዓዱ ምሳና ኣብቲ ቤት ጽሕፈት ተመዲቡ ንሕና እንፈልጥና ኣርባዕተና ቤት ትምህርቲ ሰውራይና ድሕሪ ዝመጹ ቤት ትምህርቲ ሰውራይና ነዚ ደጀን ሓው عند حشل حدا خاب جرمن الله ساميل يبحال أنا منها أدنو راهل ده قال خات بحال نير حنت مسانا بيت مسورة إذا أبى سلف خوينس كل زربانا ريبورت يقبر سمعنا سلسلة نقطة خطيبه 7 شديد مكاننا نفلت أنا تود وجهن كفلوا لكم ما أسبنوه استسلفنا أنا مو بدليتنا استسلفنا أنا نصو سليا خوينو أوشتي نحنا نزهربون نقبرون ريبورت يقبر أول كأس لو زخنا بزح كوزوك ما يكلني زلع على ترزي بتحنا درشة نتي أزاز برجت بزاج السودان خيط دلهم أفانو أنت زي كنا خبز حلاف غيروني له كابت حلاف خنز غير غيره مالتي مخنات كنا بركوف مبالي خلينا نظام بلع سلازم تودب حجون زخنا إتز أنا بولي زخنا مسؤول نحدث زخي زلوا سيستم كبل إذا اللي سلازم زي هزباو جنبار زبهال زي ودب زي مريح الناتو ولا أتون كابو هذه ما بتشوم زلوا رأي أتون كابو جدي فم تبعتي خنا يوم زبلوا زلوا رأيه أتي حمام أتولي حمامتي كابنو سوم زيت أنا جفايو كأمت لكم خيلي بتشبتات بزلوا ما قدم عليه هذا حنوم مسفن حقوس عبد الله مسوتو شاو وجقوا سياسي نتنت متى حد حرنت متى يلوز كله إرتراوي ولا وش تعد كلنا مالك بزح تسفان مورال غير نير كنت قذفتنا يتقالسخه نسوم كاينم ترخيبهم دير سعود ربا زاربكم مسدحانهم ينيره اي بي ام زبال ودب مترشا فعفح دبله ازي لو ازي النمطو مس حدا ديمقراسياوي باعتتات او وشتو غدب زلو كم بحث فريم دا امسوليوم يلنا حدا سماعلنا أباغي باير 4 قلن سبتا أكمنا ليه مجمرة كبخنا حتى الله منك منم شمام شمابهم شم عبدهم بزرزر كتقوم تدخل دون زهزبخ نقرأ تدخل دو أزي إسرحك جي 15 هايتبال جي 15 بتوتي جي 15 تأليم كايم خامس إكازا لها سخا زيت ألم كايم تهونك أبايتا خنسرح كتفكد لك وتهدرا وسرح خنسرح إثيوبيا يتفكدني أيلنا نحن إثيوبيا عنا حتيتنا بعلوم سرح أيونبر نحن كلكلنا يعني لهم اليوم يمكن أن يزقالسي ندحريت كوسي سمو اليوم كا نتقالسي اليوم دحريت كودم إذا دحريت مقصاصنا يزقالسي زي كابتي بولي أتحساسبات سقات أتحساسبات كابتي كزافي قنصاله أتحساسبات سلوزي وطي كنا مسؤول دانا وطي لي أنا زامن مسؤول دانا وطي إلي زامن معناته نحفاش زعقب سرح كسرح سلوزي كارو بحثي أنا تي تمكرو أو وقت حتوني تدليو نجرت له أسئلة كملسة أتي وانا أنا عايز أجد سني أتي زحلفة تاريخ كباين لعلي أتبي قوم أنا تيرهم من أقامي أمس لزلوا أنا زفلتون جنبارس لازم أقول توسنا لازخونه بزح كخيدا يدلل أنا عايز أجد سني أبى حط له إذا بزي كابش أنت هتمي تنسان حدا كسب تمالنا تنت مت زأكدنا كأس تمكرون حتى تاريخ زلوون لمن تايو لعلي 10 عمد كيدو زقالسي حنت فرخيت كيفري ندغنا ندحريد ملسو له انا كميغرنا نزي سرعت نموداق يحسب امبر اتي تاريخ زحلفه تسندو تاريخنا ايو اب مزغب كوفكو بلي انتي كوينا انا لوطي كنمص زي نخيل زلنا زي بمسرته اتو دبات اب ايثيوبيا زلو ናይ ባዕሉ ሕማምን ሽግርን ኣሎ እቲ ኤቲ ጸገም እቲ ካብ ትጋላ ሓርነት ዝወፀ ሓደ ጉጅለ ኣሎ እቲ ካብ ዝባጉ ምባር ዝወፀ ሓደ ጉጅለ ኣሎ እቲ ብሄራዊ ሕቶ ስጋዕ ምንጻል ዝብል ኣብቲ ነበረ ሓደ ሕቶ ኣሎ እቲ ሃይማኖታዊ ሓደ ሕቶ ኣሎ በዛ ሓደ ወገን ከዓ እቲ ንጹህ ህዝብን ንጹህ መንእሰይን ናይ ለውጢ ሓይሉ ኣሎ ክሳዕ ሕጂ ድማ ነቲ ቃልሲ ንምኻት ዘይከፈሎ ዋጋ የለን ገንዘቡን ግዚኡን እናባኸነ ንኣዲስ አበባ 10 ግዜ እናተመላለሰ መስመር ክዕሪ ፈቲኑ እዚ መስመር ናይ ቃልሲ ክኾን ኣይከኣለን ሃገራዊ ባይቶ ተባሂሉ ምንም ገብር ኣይከኣለን ኪዳን ተባሂሉ ከፍሪ ይከኣለን ተስፋ ተገበረሉ ስምረት ነይሩ ከፍሪ ይከኣለን ኦኬ እንታይ ተጸገምና
باركس أبزيوم كل التنطفات كزاربه بمسرته እዚ ኤሊት እዚ ሕጂ እውን እንተኾነ ንኤርትራ ናፃ ከውፅእ ይኽእል እዩ ንስርዓት ህግደፍ ተቃዊሙ ገጢሙ ስዒሩ ናፃ ከውፃእና ይኽእል ዝብል ሓሳብ የብለይን ስለዝኾነ ናብ ዝመፅአ ስለዝኾነ ኢና ብዙሓት ናብ ዝመፅና ቃልሲ ኣጢቕና ህንቃለስ ድልዋዝ ዝነበረ ናይ ሽመልባ ህዝቢ ካልእ ብደገ ዝመፅእ ዝነበረ ናይ ለውጢ ሓይልን እቲ ኤሊት ኣብ ዕዮ ገዝኡ ተፀሚዱ ንኢሳያስ ካብ ዘይሪኦ 20 ዓመት ይሕሊፉ ኣሎ እዚ ኤሌክትሪሲ ካብ ተጋላ ሓርነት ዝወፀ ብኹትር ቅርሕንቲ ዝኸራ ዝሓመመ እታ ኣብ ዝባጉ እምበር ዝመፀ ጉጅለ ብኹትር ንዕቀት ዝሓመመ እቲ ናይ ብሄር ሕቶ ኣልዕሉ ዘሎ ብኹትር ቂምን ፅልእንትን ዝተደናገረ እቲ ሃይማኖታዊ ውድባት ኣብ ፀቢብ ሃይማኖታዊ ረብሓታት ዝዓኾ ነዚ ቃልሲ ሓልኾም ሒዞም ኣለዉ ክትቃለስ ኣብ ዘይትኽእለሉ መገዲ ዓጨሙ ዕፁብ የኣዲስ ኣበባ ንቃልሲ ኦኬ ፅልዋ ናይ ኢትዮጵያ እንታይ እዩ ንዝብል ሕቶ እዩ ድሕሪኡ ዝመፅእ መጀመርያ ኣነ ብዝተነፀረ ክቐምጠልኩም ዓጋመ ለዛሪበ ኣይፈልጥን ዓጋመ ኣይብልኒ መዋጥቕተይ መጋድልተ እዮም ትማሊ ኣብ ሳሕል ኣሽሓት ተጋሩ ስለ ዝተዋደቑ ሻሻ ወራር ፍላይ ብዙሓት ጀጋኑ ኣብ ጎነና ኮይኖም ዝተዋደቑ ባዕል ኣርከበ ዘለዎ ኣርከበ ዝበሃል ሽም ሳጓ ዝወፆ ናብ ኣዝዩ ፅንኩር ኩነታት ኮለና ናቱ ቦጠሎኒ በጢሳ መፅያ ስለ ዘርከበት እዩ ኣርከበ ሳጓ ዝወፆ ስለዚ ኣነ እዚ ዓጋመ ዝበሃል ወያነ ዝበሃል ኣይዛረበን እየ ታሪክ ናይ ህዝባ ጉንባር ታሪክ ናይ ህዝቢ ይኻበልና ታሪክ ናይ ወያነ ከዓ ታሪክ ናይ ህዝቢ ትግራይ እዩ ሕማቕ ዘለዎ መሪሕነት ተዳሃልዩ ኣብ ወያነ ህዝቢ ትግራይ ከመይ ገይሩ ንቂሱ የውፆ ንዕኡን ገድፎ ኣይምልከተናን ኣይዕዮናን ስለ ዝኾነ ግን ኣብዚ ቃልሲ እዚ ኣወንታዊ መዳይዲ ዝኸይ ዘሎ ኣሉታዊ መዳይዲ ዝኸይ ዘሎ ይገምገም ይብል ኣለኹ ኣነ ብነፍሲ ኣብዚ ኣብ ሰፊሕ ገምጋም ክንወርድ ክንክእል ኣለና ነቲ ውድባትን ንዕኡን ክንግምግሞም ኣለና ምክንያቱ ውድባት ኢትዮጵያ ሓላሊኻትና ናብ ዝብል ሕሜታ የምፁ ኢትዮጵያ ከዓ ኣብዮምና እዮም ናብ ዝብል ስለዚ እዚ ቃልሲ እዚ ብኸመይ ክንሕዞ ብኸመይ ናብ ቃልሲ ንኣቱ ብኸመይ ስነ ፍልጠታዊ ዝኾነ መገዲ ንምራሕ بخمي حرنت هزب خرجاج زغل مجدي نخيد أنت زي كوينو زي أب إرترا حقيقة زول حيلي فتحين ديمقراطية أيقونك خلقنا بعباية تحدي خلقنا زينا هنا غير واي درجة زبري إيتو يزلني سلذي أنا بوجناي نحري تحتونها لكم كسمعه بزخ عتريج حيل ما بس يلا خندها أثارهم تتمرحك السامعين الله سلام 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 أحوات يغني لنا كبر قاشانا يغني لنا كبرهم اسمع الله دو اسمع عند حرا الله كبرات أحوات يس اوكي أنا صبوق اللي كاستمع عروض أنا هيك كبر حونا نشوف ፖለቲካውን ናይ ዝሓለፈ ታሪክ ተመክሮኻን ጽቡቕ ስታይል ኣነ እኮ ሕቶታተይ ሕፅር ዝበላ ነቲ ገዛ ክገድፈሉ ናብ ዝያዳ ሓንትላ ኩሉ ሻዕ ንሰምዓ ኢሳያስ ብዙሕ ግዜና ንሰምዓ ኣነ ኣይ ወንደር ሳምታይምስ ይሓትት ብጀካ ኢሳያስ መሻርክቲ ኢሳያስ ኣብ ሜዳ ኤርትራ ኣብ ግዜ ህዝባዊ ምንባር ገበነኛታት ኣለዉ ዶ ከምዚ ንኢሳያስ ብምኩ ከም ገበን ዝኽሰስ ካልኦት ከ ዝተሰውኡን ዘለውን ኣብ ኣቁሩብ ክትሕግዘኒ ተኽኢልካ ማለት ወይ መሻርክቱ ኣብ ገበናት ዝተዋፈሩ ማለት እዩ ስጋብ ሕጂ ሰማዕና ኣነ ብትእዛዝ ኢሳያስ ከምዚ ገበናት ፈፂመ ክሳብ ቅትለት ገለ ዝብል ክሳብ ሕጂ ሰማዕኩን ኣነ እንዳሕር ክትሕግዘኒ ክኢልካ ማለት እዩ ካልኣይ ትሕቶይ ምስ ኣብ ናይ ኣብቲ መጀመርታ ናይ ተቃውሞ ቃልስኻ ምስ ኣድሓኖም ነይርካ ሞ حجي أخي أبنيتي من كسر عستنا تفعلها كبر حب زين الناس تانك أوكي مجمرة أبتاع قداميتي نسياسي ما شاركتو اللو يوم يقولون يا تحته إذا تاي نحن زارب نخل إسياس ذا أكل مثل ما شاركتو جل اللو سئل حدث بينه
سئل حدا سبينه نز كل تجبرات بعلو أسر بعلو قتل بعلو مرمر بعلو سقاي كلني جن أبوشتي تي تحتي كيدنا إسياس قدم أقل قالي تزنبر الفيلم تي ندا سلاز بحالني مالتي زي كل سبساب زي ناب إسياس يمتص ممرحي كاب إسياس ورد نعو زتكبروه خا الله أبدك زي كتريه الله عنك عند مشاركتي نا إسياس من يوم تلك كود كاسا كاب ودي كاب بيترو سولومون بعلو زي جناي سوي زي ودي فريم بمول أن أبدك أبكدنا قالس زنبره ناي بفلاي أنت أرز باوغم بارز مسحيلي ودي فريم تلاقي أخوي زخيت سقع نايك أنت ألم سقمتات زوستو حيل تدوافر نسين أبنت نايسي من أمريكا تمهارو كابلاسو سديفهم يوم تجانيقهم تقاو مثلا سعرنا بوليتيكا سعر سلقا زقات أمم كابلاسو سديفهم يوم قال ماله نسوا أيكونهم كابلاسو ما سديفهم مع أمريكا تقاتلهم أبدا أمريكا تقاو زباغم بار أو أمريكا تراديفون سأم مقتل نيري زباغم بار إذا كل سرحة هذا كايدو لدما ودي فريم مخاني علل مالتي زي أميدا خلنا أن نفولتو وتوم أنا مسؤول زعابه تجادلتي قرب فليز بالو أب من كعب يمين ساتفهم زنبوري يمين تمرتي زنبورهم يم كلا عام ساسي عام ربع عام يونيفرسيتي بس حيمه بس حفت زنبوبو يم سئلهم سبات هيكونون سلازي زي تي أميدا كأم زرخبو زنبوركو حبريتاي دين أبو الله خطري الله حدث بينه أسيلو كندز أكل خيدا كنا جدا مشاركتي كلوا بحرياوي ليه أمن قال أبدي زي مسيناي ودي بخذ لها يخيل كاني ولا حدا ودي بيه بالليل أبدي زي أقدمنا جرا كاي أب بزح زي أب إثيوبيا زنبرة من إسي بزح سب نزقال سيب بستفعل عليه نبتي أود بخيد مساعته وقال خوينا تصنحو نبتي حنت خيد قال خوينا تصنحو نبتي أخيد قال خوينا تصنحو أمت الرشاء عرب رب مسبل ويتي سبون بديفوا سدت تمرح زي كنا شمال با نتسرعتهم بمسرة خالي يزخل حيلي أب شمال با نيري ناشمال با سب كاب قدام يزور سبع حمسة يزور بقوة هدرا وبقعة نبرو تجادلت ببزح زنبرو بوسل سبي نيرو بوسل سب اتملاقبو أمونغو تتجادلين أمونغو تي زوز بلاك هذول حمسة يزوريان أي تبتها تخن نيري عريو أي تبتها تخن سلازنا بري اتي ارتراو حجراونتن اتي نام كلاس منفسن أبتشمل بابرتو ينيرو اتودباتون أيدليون ينيرو مخنياتو اتودبات نزح حيل زي انت دا بمولو حيلو أختيتوه تخيل ديمقراطيا كيدي حتى سلازنا برت من اسي أما ترشا مزراق تراي اتودبات كم مزراقي يزوسدو بغت تاغن نايت زنبركو ودب نا اي بي ام كمصالك انا كاب سودان كاب اسر بيت مسادمكو امباسي اثيوبيا تعاقبه اجيت بزح مسرح يزلو اتهداد ماناتي بزح مسرح زلو وين ابو كمسكاي كلني بزح حد سبات يوم دخيمهم من عين موصا كساب بنايت نشن كيترفه يو صيرو امترشا غن زوتا كل مغدي حيال مغدي واغا هيوت حاتيتني وتيلو غن وتي ناب اي بي ام اتي ناب ريفيجي اتو انا ناب ود اي بي ام اتي اود بي بي ام مساتو بيسكا اب اخسومي تباهل اب السودان كله يتناجر تبيزناتك اب اخسومي تباهلني حجي رايو سخا ني اثيوبيا سجر كازي تفلط سب مو تقالسي اقول له بالك بيسكا اب اخسومي خبال كله تصبي ابو مرخه مباركس تطرنف حيلي وتادراو حيلو لو غلي هاتب ابو مساتخو بتراش مورال زي بلوم ثلاثه من اسير مصريحهم واحد دقيقه ستغزا ولا حدا بيل خذ لك يالن انت تقالس بلك يالن مساي نيرو حدا بصاي نسون تغادلايو نخابا ابت بيت حفت كدنا انت زخونتات نفلط إلنا اديس ابا خدنا اديس ابا مسمطنا مجمريا انت تغبروا مهمتكم يلنا دحنو وا نحنا كو ناي سدتنيا غداينا غديفنا خنقالس كنبل كلنا انت اخون كتغبروا ماتكم كتب لنا يغبا كاميرا تقبلنا يزغبا جن انت يتودب كما ينبلو فاركس ودب حدشيو خمزيو هجنا عن عقو زلنا مسرح يزد لينا يبلنا اوكي تكونات ترانايو نايد حنوم زي تراغاغه كمصي اوروبا بصيح مصيلنا او نصلحو مالت سنحنا يلنا امترشا
نحن እውን ግዜ ንወስድ ኣብቲ ምንቅስቃስ ትውድብ ንፈልጦ ኣብ መጨረሻቲ ሕቶታት ኣቀርብ ውዳበታት ነካየርና ልዕሊ 50 ዝኾኑ ኣብ ኣዲስ ኣበባ ጥራይ መናእሰያት ኣኪብና ኣብ ዘተን ኣብ ክትዕን ኣብ መምሃርን ኢና ነርና ኣብቲ ቤት ጽሕፈት ንጽውዖም ቤት ጽሕፈት ክትብሎ ናይ ሓደ ውድብ ይሕፍረካ እዩ ምክንያቱ እቲ ንዕኡ ዝመርሑ ነቲ ቤት ጽሕፈት ዝመርሑ ዓዋሉ እዮም በቃ ናእሽቱ ቆልዑ እዮም ምሸት ምስካርን ፈቆዶ ለይታዊ ትልሂታት ዝኸዱን እዮም ሕጂ ስማቶም ምጥቃስ ብዙሕ ረብሓ ይብሉን ምክንያቱ ንቃለስ ኣለና ይብሉ ነይሮም ሕጂ እውን መስርሕ ቃልሲ እውን ስለ ዘለው ክጉድኡ ስለ ዘይብሎም ማለት ኣብ መጨረሻ ኣድሓኖም ምስ መፀ ዘቐመጥናሉ ሕቶ ጉባኤ ክግበር ምክንያቱ ንሕና ከም ናይ ትማሊ ናይ ህዝባዊ ግንባር ስቑኢልና ኣይኮናን ክንቃለስ ፍትሒ ደሊና ከመፃና እዚ ውድብ እዚ ዲሞክራሲያዊ ከይዲ ዘይብሉ ፀረ ዲሞክራሲያዊ ውድብ እዩ ስለዚ ምሳኻ ክንከይድ ተኮይና ጉባኤ ክትቆፅር ኣለካ ንባዕሉ እቲ መሪሕነት ንብሎ እቲ መሪሕነት ኣብ ፀቢብ ኣውራጃዊ ምትእኽኻብ ካብ ኣኮሎ ግዛይ ጥራይ እዩ ኣነ ወዲ ኣኮሎ ግዛይ ክነግረካ ሎሚ ናይ ኣኮሎ ግዛይ ሓርነት ንኤርትራ ሓርነት ማለት ኣይኮነን ሙሉእ ሓርነት ክረክብ እየ ዝቃለስ ማለት እዩ ስለዚ እዚ ካብ ኣኮሎ ግዛይ እውን ዝተወሰነ ደረጃ ካብዚ ኣከባቢ ክሊ ጋል ሓመስ ዘይወፅእ ከማን ኣኮሎ ግዛይ ዝሽፍን እውን ኣይነበረን ስለዚ ሓደ እዚ እቲ መሪሕነት ክቆም ኣለዎ መልክዕና ክንሕዛልና ካልኣይ ምግባት ናይ ስልጣን ኣሎ ኣቦ ወንበር ስኻ ኢኻ ኣወ ቦንበር ስኻ ግርም ናይ ፋይናንስ ሓላፊ ስኻ ግርም ኤዲተር በዓልኻ ኦኬ ኣብ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ከዓ ዝሰርሕ ምሳኻ ከዓ ኣብዛ ዓዲ ሎ ሳሙኤል አንደ ግን ኣውቲስታ ከዓ እዩ ካብዚኣ ሒዙካ ናብ ሲም መስፍን ኸይድ ሒዙካ ከዓ ይምለስ ኣብ ኣኼባ ይሳተፍ ካባኻ ዝመሃሮ ናይ ፅባሕ ንጎተካ ኢኻ ምዃኑ ፈሊጡ ዝመሃሮ እውን የለን ስለዚ እዚ ስልጣን ገቢትካ ሒዝካ ኣለኻ ንስኻ ንባዕልኻ ሕቶታት ምግቡእ ትምልስ የለኻን ንቃልሲ እውን ተዳልኻ ይትመስልን ስርዒት ክካየድ 80 ኣሱራት ኣብ ዶብ ብምዕራብ ወገን መጽናዕቲ ተኻይዱ በዓል ሞላ ዝበሃሉ መራሕቲ ጋንታ ዝነበሩ 80 ኣሱራት ዝነበሩላ ኣትዮም ተጸኒዑ ኣብ ትሕቲ ቁጽጽር ከነእትዋ ዋጋ ዘይትኽፍል እያ ኩሉ መጽናዕቲ ተኻይድሉ ክንሕዛ ኢና እቶም ኣሱራት ከዓ ክነውፅኦም ኢና ኣብ ዝተባህለሉ ግዜ ወላ ኢትዮጵያን ፍቆይዶምሉ ኣብ ዝነበሩ ግዜ ኣድሓኖም ጠጠው ኣብሎ ኢልና እዚ ከዓ ካልእ ሓዊ ወልዒልና ናብቲ ውድብ ስለዚ ከምዚ ኢልና እናኸድና ከለና ኣድሓኖም ንዓይ ከሰኒ ማለት እዩ ህግደፍ ኢሉ ይኽወይሉ ቤት ምሰውራይ ነበረ ተጋዳላይ ነበረ ታንከኛይ ነበረ ሓደ ዕዋላ ብዓሰብ ዝነበረ እዩ ግን ተዛሪቡ ስለ ዝኽእል ቆፂሮም ከም ሰደዶ ካብ ዓዲ ሪፖርት መፂን ይብለን ኢልዎም ኢትዮጵያ ከዓ ሒዞምኒ ኣሲሮምኒ ማለት እዩ ክእሰር ክኸይድ ከለኹ ዘብፅሓኒ ምስጢር ኣይኮነን ዓዊሉ ክዛረቦ ዝኽእል እዩ ኣሮን ነጋሲ ደራፋይ መቃለሰይ ብፃየ እዩ ናሮን ኣብ ፀሓይ ተባሂሉ ተኣሲረ ኸይደ ማለት እዩ ግን ኢትዮጵያ እቲ ጉዳይ ኣነፂሮም ፈሊጦም ኩሉ ነገር ተመርሚረ 3 ወርሒ ንሽሙይት ማእሰርቲ ብዙሕ ዘሳቐ ማእሰርቲ ይኮነን ግን ሰብ ካብ ማሕበራዊ ናብርኡ እንድሕር ወፂኡ ተኣሲሩሎ ይበሃል ሶ ኢትዮጵያ እውን ደቕሬታ ዓና ተዋሃበና ሓበሬታ ካሊእ እዩ በዚ ምክንያት ሒዝናካ ስለዚ ንሕና ዝረኸብናልካ ነገር ስጋዕ ዘይሃለወ ናፃ ኢልናካ ኣለና ኢሎም ኣውፅኦምኒ ካብኡ እቲ ውድብ ወፂና ካብቲ ውድብ ተፈላሊና ኤክስኢፒኤም ኢልና ተጠሪፍና ነርና ክመርሓና ዝደሊ ዝኽእል ሰብ ኢና ነርና ዓቕሚ ዘሎ ክመርሓና ዝኽእል ካብ ማንም ካብ ደገ ይኹን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንገለ ሰባት እውን ወላ ንልኡል ጋይም እውን ንዓምርሓና እውን ኢልና ኢና ንሕና ተጠርኒፍና ኣለና ዝመርሓና ግን የለን ምክንያቱ ውድብ ክንመርሕ ንኽእል ኣይኮናን ወዲ ጋይም ግን ኣይተተባብዐን ኣብቲ ጉዳይ ከምኡ ኢልና ተበታቲና ድሕሪኡ ናይ ባዕልና እውን ፈቲና ክንሰማዕ ኣይከኣልናን ዝብትን ነገር ተረኺቡ ተበታቲና ካብዚ ንኔው ምስ በዓል ሕሩይተላ ፅቡቅ ዝምድና ጌርና መጨረሻ ከዓ ገዲፈዮም ናብ ኣሜሪካ መፅአ ካብዚ ንኔው ብዙሕ ኣይተቃላቀልኩን ኣብቲ ናይ ፓልቶክን ናይ ገለን የተቃልሲ ስለዚ ናይ ማንም ፖለቲካዊ ውድብ ፀጊዕ የብለይ ታንኪዩ ቀኒልና ናብ ቢጋ ክንከይድ በብክል ሕቶ ዶ ቅርብ ወይሲ ሓንቲ ሪጋ ደሎ ወይ ክልተ ሰባት ከናቅርብ ከመይ ሕሸካ ክቡር ጋሻና
دحين نعخذ زتعمك أكبر يا maybe قال اليوم كل تحته خلوهم سلازة خلون سنة يلا خاطرونك سنة ماكسيمال كل تحته تحتو تقول لهم أبريجاز لهم مالته أبريجاز لهم سي ماكسيمال كل تحتو تاسال سيتي كلا إذا تسرعكم رجع إيشكم تموتوا تقولوا كم ممكن قبل حمات عايش عسر تحطوا نايجلي سبعة صحيفكم كعيد تموتوا سنة يلا خاطرونك هذا رجع عند باني سريع كان عسر تسدرا بيت بان جزاء تقولون حدينه مارتي ريد اوف حنا بريغا زلهم ريد اوف ابي لو حسنا اي توردوا باتهم تصوعناكم اي حكنا الحلالكم اي توردوا بجاهم ابي يدلو سنا يري لهم سنا يتري ولهم ريد الله مو يبي الله يري لهم يدو خل على سنا بليز ثلاثه سمو يد ريد كان زلهم اوكي سناي ابيلو سناي يري لهم حجوزنا ادمينا تريد اوف جوبرلو بليز سناي حونا دوف جوبرلو حلفه دحنك حلفه يا سناي واتي باتي مالتي اوكي دي سيغاب زين ازمارينو ولا ازمارينو ريغا حزمارتي مرحبا كتب نات تطرح اقرب ازمار Thank you, Alman. Hello. هلا كزارب صنيحنا. Okay. All right. دحين حد. الله راهي. الكو ودهادو غاي انا خا الله راهي ايسمع يدلو موتور اللي يتحفل له 00 على اوكي برينا سناي ناتكا موتور حبيب خستاي دلواتا باتري نايتا ميكرون كامسلني كبروم كتوردلو تغلي خاص وريدكا سمعوا تغلي خا كبروم دحر مسود مايك تحزات تغلي خا اوكي كومو نقبل وردلكا مايكا كوغو نصور ايكونا هجها نصور يسمع له اوكي alright thank you guys سانتيم welcome እንኳን እዛ ድምጽኻ ካሰማኹ ሳንቲም ዳርጋ ኩልና ንራኸብ ነርና ቅድሚ ወራሮያኑን በሐንሳብ ነርና በአሰብ ብድሕሪውን ኣብዚ ናይ ወራራት ዝነበረሉን ኣብ ሓደ ኣሃዱ ነርና ሳንቲም ኣብ ታንከኛ ነርካ ኣነ ካንዳ መድፍዕ 122 ነረ ብድሕሪውን ኣብ ካምፑን ተራኺብና ኣብ ዝመወዳእታ 2008 እቲ ፍላይት ኤክስ ኣብ ዝመጽእ በሐንሳብ ንዕል ስለ ዝነበርና ዛባት ትባዓትካን ጅግንነትካን ኣሮኖ ለማንም ሰብ ከገልጹን ይኸለ ሰባይኻ ኣብቲ ዝነበረውን ጥምጥም ዝዝረበልካ ዋላ ተዛሪቤው ናይ ወዶኔ ያናው ግን ኣብዛ አጋጣሚ ስለተራኸብና ናይ ብሓቂ ደስ ይልንሎ ሳንቲም እንታይ ከሓተካነ አጋጣሚውን በዛ አጋጣሚ ኩሉ ግዜ ኣብ ርእሰይ ዝመጽ ዝነበረ ሕቶታት እንዲ ኣብዝ ናይ ሳልሳይ ወራር ዝነበረሉ እዋን ንስሓትኩም ወይ ካናት ካቦጠለኒ ኣብ ናይ ኣድበጊዖ ዝተሳተፈተሉ እዋን ሓንቲ ብናትካ ዝተፈጸመታላ ሳብ ትእዛዝ ጥሒስካ በኃይሊ ፈንጺካ ከምዛኣተኻውን ዝነገረሉ ታሪኻት ኣሎ አይኖ ባዕልኩም አይዛረቦን ይኹም ትውዕሎኩም መብዛሕቱ ግዜ ሰብ ይዛረቦ ንሱ ትናትካ ጉዳይ ኣው ክገድፎ እቲ ካልግን ከም ኣብ ሕቶ ቅርቦ ዝደሊ ኣብ ሳልሳይ ወራር ብድሕሪኩም ንሳትኩም ናብ ከበሳታት ዝኸደታ ኣብቲ ናይ ግንባር ቡሬ ዝነበርና ታሰሪፋ ዝነበረ ተዓዱ ንሳኸላ ዳርጋ ንዓሰብሲ ገዲፍና ናይ ሙጻእ ኩነታት ይነሩ ዝበዝሕ ኣጽዋር ናብ መራክብ ተጻዒኑ በዓብዮኻ እቲ ዝነበረ ሚሳኤል እንዳ ሰሊና ተጠቂሉ ዝነበረ ንሱን ሙቭ ዝገበረሉ እዋን ነሩ ሓፈሻውስ እቲ ግንባር ካብቲ ናይ 71 ናብ 37 ናብ ዝጋዓዘሉ ግዜ ኣብ ሰጣሕ ጎልጎል እሞኻ ምሲ ዋሕድ ሰራዊት ዝነበረሉ እቲ ዝበዝሕ ናብ ከበሳ ኣብ ዝመጸሉ እዋን ነሩ እዚ ነገር እዚ ብድሕሪውን ድሕሪ ሳልሳይ ወራር ኣብ ወደብ ኣብ ዝተኣከምናሉ ሰራዊት ብሙሉ ናይ ግንባር ተሓቲቱ ነሩ ንቻይና ክሳብ ምግዳፍ ዝዓይነቱ ተገይሩ ነሩ እዚ ነገር እዚ ብመን ከም ዝመጸት እቲ መምርሒ ኸማንሲ ዋላ ቻይናውን ከም ልሶ አይደለን ኣብቲ ሰዓት እቲ ብድሕሪው ምናልባች ከም ንስኻ ኣብቲ ሓላፍነቱ ስለዝነበርካ ትፈልጦ ነገር ተሊካ ኣብ ዝገለተ ትብለን ደስ መበለኒ
نزيا خفلت يدل كل جزء قبل سيت متصحته يا قال جن if you don't mind كتحلفوا تخليها حنتو حطوا لاتني كل جزء نسهم بعبي سلت فلتو أب ندامد في زنبرة تجادا لاي تتعيسو ده حرز غتته والدخريا بارحونا تبل كيفية زنبرة تذكرته وينكا أب عصب أب زناي سال سايورار كم تحزبك جالس كله بمراكب جرو بجلابو جرو I mean نبيمن نبجل خيد كله زود نسوم كيدو لي مثلاً ده حرجن كم سرشنا سمعنا نايزس تفلتو نجار حقي على كاديو if you don't mind ده زي دلوته هون كولا عنتي هلفو زغلو نحنا نفلتو أميداون كله زي بمول قلتو أنا حكى زغلو ندافلتكم موجن كم مالتي كم سراويت نايت حجرن كم تركاب نايت حجرن كفوتات هاي نبركم من تجادل تس open هاي نبركم من نتحجر قلوتي بزو هاي تقلتولون زهونا نجارسي أيتها بحلون يركم إذا كان كم من تايز متأيو يسايسون كسب زي درجة بتعزقالو انتهي تميسر إذا نزين سي أصفح بالكاتة تنقرني دس مبلني سلازي أكل مبرجيزة بزو حطوتات محاتتكو كابها بزو حمل سلازي ركب يعني أوجن بغالا أجات أم خرق بكام سلازغل بزا أجات أمي إنكو أتراغمنا دسيلون الله thank you mic free سنتيم ناها okay مجمرة أغني لي مقال سيب تاعي من رخابة أبزي سبوغيو تي ناي أدبك يوغ لماله بزح أبو جزي أين باخرنينا حانت نغارينا خنا الرغاغس أبتي أقدم كازي بالكايو مالتي أنا شعو مرحيلي نيرنا أدبك يوغ كن كاب عساكم أتذكرلو تي مساي مزمتز نبره مسؤول مزمتز نبرك أنا مالتي مرحبا طولاني تشينا مالتي I don't know أب وده بعسب مسبت إحنا تنتاكتات 14 مثلاً نوع 14 10 شوعات أنتعي ناتي بمول أنت شعات مالتي نايت حيلنا 10 مساعتنا اسم الله شجرز جير تفولتي حسها يعني لا اسم الله شجرز جير مس تشاينا تسوي عمنا خيده تشاينا من تولخات مرحبا طلناون مسانا تسوي خيدو ابزا غزيزيا بملو نايت كفله سراويت ناي زبزح كا نايت جنبار نبره ابتن مراكب تسوقيلو تانكتاتون كسقلايان مالتيو سو انتاي مبرحتو هايبنا كاب حسب تبكيسكم سغاب باصعي تاتو نايز ابزي نبرت زولو سراويتن بحلافنت حتاتي كبروم يخا لذي مسخا حلافنت وسيتكا تخيد سغاب تراغفو تباهيلو زي اما مرحي تقبلنا باصع اتينا اباصع الراغفنا كباصع موتينا كباصع سغاب من دفرا عسرت حدا ملقتي توهيبنا دبدابتاتي مصيات تيوتات ونا حساب نمعراب تبلنا حساب ني صورنا حساب ني زلامسه حساب نعد خاله حساب نجله ابزي مص زي توهبنا دبدابه يلن اما درشا غن عد خاله اب من دفرا مسبصحنا نحاطينا وغن يومنا كابو اند ني عبد خاله تاتو تباهلنا عبد خاله اتينا ابا انا ازازي بطلوني تأزاز خفله سراويت ماتيو نتي ازازي بطلوني نسخاني دحري تملس لوجيستيك اسالت زي ازن نايز بطلوني حلفنت نايز وق سانتيم كسكوماي بخمس مقارحناكم لنا يلومنا تمقارحنا انا نت ناي وق مسمر حيزه نسخا ناي لوجيستيك مقدي سالت نيرو اتوق ابزي زدنق نغري نيرو عد بقي عسكحكحيو نود سب بزي تكم باتمت بهالبيت ود سب انا ود سب بلا الله حزباو مبار ኤርትራዊ በልኩ ኢትዮጵያዊ በልኩ ወድ ሰብ ከምኡ خزف افيلم خمان አይራኹ ስጋዓች ወድ ሰብ ከምኡ خزف افيلم አይራኹን ምክንያቱ እታ ሰራዊት ኢትዮጵያ ክዲበላ ዝኽእል ቦታ በቃ 4 ታንኪ ጸሚጥና بزي عرفتي اب تاريخ هوتي مالتيو اب تانكنيا
سلسلة عدقي زود قالوا تانكتات شعو كما عينت مقذفتي ريفلتني أنا بعلي إسكحك حنا نيرو مالتي أبزد زود نقو حيل الله زود نقو حيل الله بالتعم زود نقو that's why أنا مورالي إسكح جملو نسرعة نملايس بقى أنا سكاب عمت هاي كيدني زوله إذا أقول جت الحني أقول قلت كتير متى أنا تتأيسينير إذا أقول الحن أقول قلت زريوز نبرة بقعتن زريوز نبرة قرات النتن أبتجدلاي أي رأخور تجدلاي زيت فتنهم أطواري تفتينه تجدلاي زيت فتنه استراتيجية نوجي سعره أبزيتين عي كسحجي أوشت أي عقوب زجبر النبي إرتراونه إتي أقول قلت بفل ورو حجرة أقول قلت زر أي وجهنا بقى كحلفوا أي دلني أنا بقول عمر راح نيرو إلى أكون كنز أمن بقول إرتراوي حجراونا نموجا منفس العل حيل نيرو إلى أمن سلزي التكونات بعوض تزازيمو نعسب انسحبنا مزينا كني عسب حرق سيدنا هنديو ابتناي حصير كون لي ابتناي جماليو شمو تي زبلكاي ودي جمال شمو تتايسو زنبره تغادلاي زختته ايو اب عسب انتي سبيت نيراتو انتزي تغاغي اثيوبياويت از ودي زي اب عدقيديو اقلي ام غيرهم مونيروم اب اندا مدافع مالتي بقى كم دلايو خيط كم دلايو ياتو يوص تكالو يكايد غلاي نيرو سالسا ورار حما كوناتات مسخون مس راي هادي مو خيدو جالبا غيرو مس سبات ني يمن كيدو دعراي اب يمن كيدو بقى سبن دحر اوغ فريو حنتي تغبرونخا بقى ازنا نيرف سيستمي حنتي تغبريت خلنا عند فري حساب تقصعه الراي تقصعنا مسمراتو زي بقول تخينو كاتو تدرنا تعاليو تسبزي يمن مسكود ابي يمن نزنبر اسراوي طرنيفو هوي بليرو بانديرا ناي حزباو غمبار العيزو انصار منكس اثيوبيا ودراتنا يلو هو يمزبلو نيروم تقومو صاوي يجلص نيرو اما ترشا بالعدخم تو تبايلو عدم ساعتوه تتحيز ترشينو تقاتيلو نزارب نغير يقولنا قال اتنا كنتات ناي عسب ازي نصريو كنتات ناي عسب انت اي نيروتي ممرحي مساسا ورار صلاعي بعسب تمصينا بزلام بسان وي بمعرابن بتسنا نيوشت اثيوبيا خناتو ازي تي استراتيجي زنبره بزلام بسان بمعرابن دحر برتيو حيلخه بعسب جنبار بوري سيرنا مغدي جيبوتي سيرنا نوشت إثيوبيا خناتو مغنياتو تحايلنا إثيوبيا خمقاقل نوشت إثيوبيا انتراتينا من مقاقلنا يتحايلن إذا أبزو زولو ذات كعكا حايل خامد خامس لو السعاد وتادراوي أدبانتيجي تباهيلو زي تمامرحي تواهيبو زنبرة ساب إزي حايل ورقي زنبرة زي نزيخ أنا تدالينا نيرنا سلائي سراوي إثيوبيا بمعراب أب حيلي أب زخدلو جزء نحنا كنتكع أب تدالنا له جزء ما نمسب نمتكع تخيل دالو تبعيل بمولو تنبار أو خوفي له سأل تقليل كبسات دي المعراب الخمسان وصو سراوي إثيوبيا كبسات دي ولا حد ترد بالسراوي يلا نبتي مليشة عفار مليشة ترايت عنهم من أتو فتشوا إلكم تباهيلهم استحاتوا مرحت بطل انتاتالو جن زيروي تباهيلو تجنبار تنبيرو كندفن واشتغل عاتون نتي بمعراب زدفاع زنبر حيلي نحنا بزي كبيت تصعنهم قبرولن يقبأ نيرو نسو فقادين ياتات يكونن أي متأنا ممرحي تباهيلو أما ترشا أنا أبتت تحتي بتحفت ناتي أبتت تحتي إجر رأس مراخ يا نيرا مس بطل نخلت أي نقفل سرايت كلاك فل سراويت مالتي مس فيدان مس رسم راخن يدرخ بنيره في دا نايتي فلسرايت ناي اقدر كبيت برت نبار تغادلاي جنبار دصنحو اخيبا قال خود خلو ابات سوي في دا مالتي انت يوم مرحي نغيرومنا بومي مصينا باهدنا يكونن مصينا ممرحي صويعبني مسكتكو بقطتا عسب كنزلق بمنغستي
መምርሒ ተዋሂብሎ ስለዚ ሰራዊት እዝናትኩም ብየማናይ ጫፍ ዘሎ ታንከኛ ብቀጥታ ምኒሞ ጌርኩም ድምፅኩም ከይተሰማዕኩም ንፅርግያ እተው ካብ ፅርግያ ንዓሰብ እተው ዕርድታት ንሓስኩም ካብ በዓል በይሉል ከምኡና ኣብ ኢራፋይልክ ዕረድ ምዃኑ እዩ እቲ ስትራቴጂ ተነጊርዎም እዚ መምርሒ ዝተዋሂቡ ዓሰብ ክትግደፍ ምዃና ካብ ቤት ፅሕፈት ፕሬዚደንት ዝመፀ መምርሒ ነይሩ ማለት እዩ ንሕና ከድና ግን እቲ ኤርትራዊ ሓይሊ እቲ ኤርትራዊ ትብዓት ኤርትራዊ ጅግንነት ኣብኡ ዝተረፋ መስለኒ ካብ መካናይዝ ሓንቲ ወጠሎኒ መጥፍዕ ሓንቲ ወጠሎ ረሻሽ ሓንቲ ወጠሎኒ ፀረ ነፈርቲ ነይረን ናይ ሓይልታት ድማ መስለኒ 4 ደንገለ ብርጌዳት ነይረን ማለት እዩ ዝተፋ እዚአን ካብ ከበሳ ክሳብ ዓሰብ ግንባር ዓሰብ ንመፅእ ናይ ሰራዊት ንሓሙሽተ ክፍለ ሰራዊት ኢትዮጵያ ንሓሙሽተ ክፍለ ሰራዊት ኢትዮጵያ እዚ ንኡስ ሓይሊ እዚ ሒዝዎ ፀኒሕና ምሕላፍ ከሊእዎ ፀኒሕና ንእሽቶ ሓይሊ እዩ ትናህና ነይሩ እቲ ዓሰብ ግደፍ ዝተባሃለ ሓይሊ እዩ ኣብዮም ሞ እዮም በዓል ርእሲ በዓል ሳልሕ ዑስማንን ርእሲ ምራኽን ኣነ ብግቡእ ዝዝክሮ ሳልሕ ዑስማንን ርእሲ ምራኽን ብሬድዮ ክራኸቡ ከለዉ ኣብ ዓዲ በጊዖ ምስ ርእሲ ምራኽ እየ ነይረ በቃ ስንኻ ንኸስ በዚ ኣፃፊፍናይና ሕጂ ክመፃኩም ኢና ሓገዝ ኣጆኹም እዮም ዝበሃሉ ነይሮም እዛ ሓይሊ እዚ ንዓሰብ ኣውሒስዋ ፀኒሕና መንግስቲ ኤርትራን ከዝልቕ እዩ ኣዚዙ ሽዑኡ ኣርኪብና መሰርከብና እቲ ኩነታት ከምዚ ኢሉ ካብ ፅርግያ ንየማን መጥቃዕቲ ይገበር ይፈተን እዩ ተባሂሉ ካብ ፅርግያ ንየማን በጢስና ሲርናዮ ነቲ ግንባር ናብ ነቀደም ዕርድና በፂሕና ንሕና ንፅበ ብየማን ወገን ማለት እዩ ንሕና ንፅበ ዘለና ፀጋማይ ወገን ምናልባት ከርክበና እዩ ሕጂ ክደፍእ እዩ እሞ ሻምብቆና ኣብ ክንዲ ንቅድሚት ንምብራቅ ወገን ኢና ኣተኩረና ምክንያቱም ንፀላእ ብጎን ክንሃልመሉና ተዛረብና ኣዝልቁ ተባሂሉ እንደገና ካብ 71 እንደገና ኣድሊቕና ናብ 63 መፂና ማለት እዩ 63 እንዳ ገለ ትበሃል ዓድላ ተዓዲ እንታይ ትበሃል ሽም ኣለዋ ናይ ገለስም ትበሃል ኣላታ ናብኡ እንደገና ኣዝሊቕና ተመሊስና ኣብ ሰጣሕ ጎልጎል ከዓ ትውግእ ብርቱዕ ውግእ እዩ መቸም እቲ ኣብኡ ዝሓይ መነሰይ ኣደነው ካብ ሓፂን ተሰርሖ ኸውን ኣለዎ እምበር ካብ ሰብ ብደም ዝኸይድ ሰብ ኢልካ ክትግምታ ኣይትቕንህ ምክንያቱ ዕርዲ የለ ፀሓይ ሓሰብ ምስ ደቃይ ኣትመፅእ ሃይድሬሽን ከቢድ እዩ ጥሜት ኣሎ ካብ ከበሳይ ወሪዱ ተሓይሊ እዚ ዘይበሃል ደብዳብ እዩ ወላ ሓንቲ ዝማልኣ ፋሲሊቲታት የለን ማይ ዘቕርብ የለን ማይ እንተመፀውዒ ንውዕ እዩ ንሱ እውን ዋጋ ከፊልካ ትረኽቦ ነዚ ዝነበረ ውግእ 11 ፈተነ እዩ 11 መዓልቲ ፈተነ ተኻይዱ 11 ፈተነ ከዓ ፈሽሉ ዓሰብ ከዓ ኣብ ትሕቲ ውሕስና ናይቲ ኤርትራዊ ኮይና ተሪፋ ወዲያ ኣለኹ ብዚያ መስከረም ናባይደ ቴንክ ዩ መስከረም ነቀን የለ ኦኬ ጋሻና ኣኒናት ሕቶ ኣብ ኣዲስ ኣበባ ሰብሊ ኢኮም ክትእሰር ገይሮምካ ኣብቲ እስር ቤት 3 ወርሒ ተኣሲርካ እቲኦም ተላኢኮም ዝመፁ ደለይቲ ፍትሒ ኮይኖም እዮም ኣብኡ ኮፍ ኢሎም ዘለዉ እንደገና ከመይ ገይሮም እዮም ኣሕሊፎም ንካልእ ንኢትዮጵያ ሕሊፎም ክህቡካ ዝኽእሉስ እንታይ እዮም ብከመይ ዳ ደላይ ፍትሒ ኢኻ ንክተኣምኖስ ከመይ ይከኣል ሕጂስ ምሳኻ ዝመፁ ደላይ ፍትሒ ኮይኑ ተላኢኩም መፅኡ ንዓኻ ሕሊፉ መሃብ መቸም ዝገርም እዩ ግን ብቲ ናይ ሕጊ ብስርዓት ሕጊ ሎሚ ኣብ ብሂወት ክትህሉ ብምህላኻ ዕድለኛ ኢኻ ስለዚ እዚ ኣይናተይ ሕቶ ተረዲእትካ ትኮን ተስፋ ይገብር ማይክ ፍሪና ባኻ دليت فتحس كلام يوم نحاول نقال زي قمار زقام مستاي تخب كوميو تمكرو قال سيز بيرترا نسيو تمكرو نا مرحنتات حزبا غنبار بلي مرحنتات ناي تقال حرنا تمكرو زيو سب مقتال انا باثيوبيا تقتيله بسودان تقتيله بإرترا تقتيله بقى تقتيله له قتالي بزي قدس مالتي مجمريا كم سب متن تقتيله له سو ادحانهم نزي سو انا بزح ابو خزارب አይደለም ادحانهم بزح تاريخ يزفلط اب ኢትዮጵያ خلنا قداسነት يولن كتنكف كله ጥራይ يخوطو ዝብል አመለኻኸታ ስለዘለነ ናብ ጎፀይ ከይድ አይደልነ
ኣብ ኢትዮጵያ ከለና ደንበ ተቃውሞ ንስጥራ ኣይኮነን እዚ እኮ ብዕሊ ሲርካ ብሙሉ እቲ ናይ ደንበ ተቃውሞ ሓይሊ ካብ ህዝባዊ ምንባር እንድሕር መፅዩ መጀመርያ ቀዳማይ ፀላኢ እዩ ንእስያስ ረሲዖም ንዓኻ እዮም ፀላኢ ቀሚጦም ዝርዩ ኣብዚ ከመስግኖም ዝግቡ ተቃወምቲ ኣብ ኢትዮጵያ ዘለው ከቐምጥ ክእለ ብንጹር ማለት እዩ ንኣብነት ልኡል ጋዮም ብጣዕሚ ንብዙሓት ኤርትራውያን ኣብ ብዙሕ ነገር ዝሕግዝን ብትብዓት ከዓ ትሪኦን እዩ ነፀረ ወዲ ስመላሽ ከምኡ ብትብዓቶም ተረጋግፁ ትፈልጦም ሰባት እዮም ጥዑያት ሰባት እውን የለውን ማለት ኣይኮንኩ ግን እቲ ፖለቲካዊ ኣነባብራ ናይ ኤርትራ ንስዩ ካብ ኣድሓኖም ዝኸስር ክብሮምን ዝኣመሰሉን ተጠፍአ ወላ ሓንዲ ማለት ኣይኮነን ንዑ ዳስ ዋይ ዘይተዓወተ ፈሪሱ ምክንያቱ ራእናቱ ንጹር ኣይኮነን ኣብ ልዕሊ ኤርትራውነት ዘለዎ ኣብ ልዕሊ ስርዓት ዘለዎ ኣካይዳ ንጹር ኣይኮነን ንስድራ ዲጎንስ ብዙሕ ታሪኻት ኣሎ ቀሲልና በብንእሽተይ ክንሰምዖ ንኽእል ስለዚ ምንም ማለት ኣይኮነን ንዖም እዚ ኩባያ ማይ ምስታይ እዩ ኣብ ቁማር ናይ ፖለቲካ ዘሎ ሓደ ሰብ ምቕታል ማለት በቃ ኩባያ ማይ ምስታይ ትኸብድ ካብኡ ታንኪዩ ክቡር ጋሻና ሓቅነት ኣለኻ ዶ ሓቅነት ኖ ኣዝማሪኖ እዩ ዘሎ ኣዝማሪኖ በዓል ገዛ ኣይኻይለሲ ከም ገለ ኣስታይ ገለ ladies first ile xlifan marti reexazen bal xadnetna bal marti ናይ ምንታይ ማርቲ ብሪጋዝ የላ ማርቲ ርኢ ኣለኹና ነጢራት ብሪጋ አሽኪ ሓቲካ ቀደም ሓቲታ ኸይዳ ስተብለስ እዛ ሴት ሽፍታ አማዞን ዳሕርካ ክንነግረልኪና ኣይትሰዓ ምዕራይ ኦኬ ቴንክ ዩ ኩልኩም ከመይ ውዒልኩም ክብሮም ጽቡቅ ፕሬዘንቴሽን ኣነ ትናይ በቀዳማይ ዳ ቁሩብ ዘይወሰኽካሉ እቶም ደቀባት ይጠፍኡለው ድብላ ርእሲ እዚ ዊስኪ ሾጥዮም ዊስኪ ገይሮም ሕፀብዮም ገለ ትብሎ ዝነበርካ ንሱታት እውን ነዞም ህግደፍ ጫቁ ስለ ዝብሎም ዝነበረ ክትውስኸሉ ተፀቢካ ነይረ ብዝኾነ ግን ትፍትኖ ትኸውን ምናልባሽ مستحتو انا حطو حتى كاد اللي يدلكم بعل سولومون ولد مريم سي كمزي انا مهر بتاريخ بسمنا بعل سولومون ولد مريم الكا عنتوينو مش منك عين برن مثلا سولومون ولد مريم بعل تسفايتهم نو قال تصحف كله مش منك عين ولا سولومون ولد مريم دحر عدو خا كله زي اي مثلا سولومون ولا مريم تقول لا مثلني زيا ختنصرا دلكالو ولا تيوب تولدت بلو دلخا دحر داني اوراجاوي شجرات نير كوينو تمنكع باوراجا دحر كوين تقنچلو بسيم تايم ولا تي يمين بحلون اوراجاي مثلني حجيت اسماتهم قلص كلخاسي عدوم كا كتنجر يدلي ود برهي الكا احلف في الكاي نحنا توم دطفونا دلو سبات كنملس كنفولطوم كنمزغوم ادلاي سلو دخونه عند برهان برهديو يلصحفل كان يرسي اي راخاين دخونكا بتعلتات اتشمات بنصور كخيد دليانه متا كنمزغوم زوم سيتي دمات دم إيرتراويان دفو دلو مثلا أبسنت كتحازو بود خستو راح تحالفو سلا دلخاسي نتصور أشماتهم مولو شمام اوكي صبو هراي ترديك الله ምናልባት ኣብ ኣረዳድኣ ወይ ከዓ ኣብ ኣገላልፃ ፀገም ነይሩ ክኸውን ክእል እዩ ናይ ሰሎሞን ወልደ ማርያም كل جزائي أيضا قان سلمان ولد مريم حماسنا ببقى مثلاً بخومية تفلت بايزوي أبز قدامي أوكي أب منك استقتلوا قال بالنسبة لكاسي نعم في منك استقاسك أب أنا مجمع عزيز أنت هذه كذنت والكاوي كأنا قال حسب كبكا خلله ويك قال أمد كله أقدم يا غم إتن أنا زين وركوان كاب نعي دمهارون دسلطون ኣብ ኡዝኖ ወለልቲ ዘዕለሉንን ታሪክ ዝመሃሩንን ዝነግረካ ኣይነበርክዎን ግን ስለ ዘይነበርክዎ
ዘይነበርኩም ምዃነይ ኣረጋጊፀ መንካዕ እቲ ኣብ ዝንቀሳቐስሉ ዝነበረ ጽሑፋቶም ኣብ ምትርጓምን መጻሕፍቲ ኣብ ምምጻእን ንዕኦም ኣብ ምትብባዕን ሰሎሞን ወልደ ማርያም እቲ ዝለዓለ ኣበርክቶ ዝነበረ እዩ ሰሎሞን ወልደ ማርያም ኩሉ ግዜ ብኢሳያስ ተጸሚዱ ዝኸይድ እዩ እቲኣ ምስ ኢሳያስ ሓንቲ ኣጻሚዳቶም ትኸይድ ተባሂላ እትፍለጥ ናይ ስርያ አዲስ እዩ እዚ ስርያ አዲስ እዞም 250 ተማሃሮ ኣተቐንጭሎም ዝበሃሉ ኢሳያስ ከበሳ ቶም ደቂ ከበሳ ከይተውርድዎም ኒ ባርካ ኢሉዎስ ድሕሪትኩሞም ጀባሃ ተጥፍኦም እያ ኢሉ ኢሳያስ መልእኽቲ ሰዲድሉ ከሎ ሰሎሞን ወልደ ማርያም ግን ሰዲድዎም እቶም ተማሃሮ ኩሎም ተማሃሮ ናይ ዩኒቨርሲቲ ብምሎም ከዓ ኣብ ጀባሃ ተበሊዖም በዚኣ ምስ ኢሳያስ እዩ እቲ ቂምን ቅርሕንትን ኣለዎ ዝበሃል ተባሂሉ ዝዝረበሉ ማለት እዩ ኣብ ናይ መንካዕ ጉዳይ ግን እቲ ቀንዲ ተሓጋጋዝን ደፋእን ምስ በዓል ሙሴ ኮይኑ ዝሕግዞም ዝነበረ ንሱ ዝያዳ ብልጫታት ነይሩዎ ምርካብን ገለን ሰሎሞን ወልደ ማርያም እዩ ተወልደ ኢዮብ ንመንካዕ ኣብ ፍርዶም ብዙሕ ኣይተጸገመን ተወልደ ኢዮብ ኣታ ጉባኤ ጸገም ዝኾነቶ ዋይ ሰሎሞን ወልደ ማርያም ቀንዲ መንቀሳቐሲኦም ምዃኑ እናፍለጥና ንዕኡ ምሕረት ንገብር ዋይ ንወዲ ኤፍሬም ምሕረት ንገብር ዋይ ንወዲ ሰሎሞን ምሕረት ንገብር መንካዕም ነይሮም እዚኦም ኣብዚ ክትዕምስ ኮነ እምበኣርከስ እዚ ውድብ ፊት መበሊ ውልቀ ሰባት ኮይኑ ኣሎ ኢሉ ተዛሪቡ ሽዑ ብሰደፍ ከላሽን ሃሪሞም ኣውዲቖሞ መጨረሻ ንእስር ቤት ከይዱ ድሓሩን በዓል ድሩዕ መፂኦም ክትመና መስመር ከኣቱ ልመን ነይሩ ይበሃል በቃ ብጀካ ዓኽጡፍ ኢልካ መምላስ ካልእ ኣይምልስን ነይሩ ብኣቢሉ ከዓ ክሳብ ከባቢ ናፅነት ነይሩ ይብሉ መቸም ሰባት መይትው ኣሎ ማለት እዩ ኣባኻ ትሰው እዩ እዚአን ሓቲትካ ነርካ መስለኒ اوكي ودي كده كبره تفضل حقنا تعال هذا كبره حيل من اسي مرحق تبزحر حقنا تعال هذا حقنا تعال هذا تملشات انا دا ملش وايو ابتوناي قنصلاسي دق كونو غزاي ام ببزحي زبل نبرتنا اوراجاو يتبحال نبرتي اي ساعه خبل دله حد ماي مايتي كلهم يقولون يرم حد اوراجا كاس زبلوس هي استكونن وتم يقولون نور خاطو اوراجاتهم حجزنا بحد اوراجا مزاج ولا ترجم كزلو هي سمعني بندحان ملش وايو بقى اهلني عجيب الله ورده أبو هلا أنا نحدا أوراجام ناكلت أوراجام أيبولكون كسا حجي نحدا أوراجام ناكلت أوراجام أيبولكون أبتي ودب زعللن بأكل كأصل زي ركب كله عدمه ونايفك أدنى أبتي زي تخركب له لكن أبتي ودب زعلل من كان حماسين أمين من كان أكله جزاي يمين كان حماسين مهاني إزفلت بزي ما قد زي كأتهم تقادلتي توم نعي نزي تاريخ زي تحاحزوني أبي يمين تقنصله تي ماجوريتي حماسين كون كله تي نايم كعكا ناي أكله جزاي نيرو زين يدفن. اوكي ثانك يو جايز نقول كبر حاو أورا جاوز بهذا نقول سي أركيب اللي يقول سوري أنا أخاف وقت اللي كون تطبقها مثلا طيحها عايش حاجة لنا اوكي ثانك يو حقنا اوكي كنقصل يا جماعه صقم يكونن حقنا تحوي ابريغا زلهم فنقل يخا مسلني فنقل وايوان ابتي حونا غاشانا زقربو دايركت حطو نابتسو ذهبو ناب ويمسو يا اوكي كسامات انا ديغنا كباري بتعمي كتبنا تناكا تمرتي ترديني بتعمي حتى كذا ማለት ሰባሕተ ዝግባእካ ካብተቀ ድክዳን ዝግባእና ብታናይ ሓንቲ ናይ ኩልቲ ናይ ጅግነት ናይ ሰራዊትና ኩልኩም ትግባእ ገሊጥካ ኢኻ ደስ እንዳበለኒ ማለት እዩ
ሓንቲ ግዜ ተረዳእንሲ ዓሰብሲ ግደፎ ኢሎም እዩ መንግስቲ ኤርትራ ገለባሃል ኣነ ግን ኣብታ ዋንጥያ ማዓሻ ተገዲፋት ዓሰብ ዕለት 13 ኣንሕና ካብ ኣብነት እቲ ናይ ተኾናት ናይ ሙሉ ኤርትራ እንድሕር ክንዕል ተኾይና ማለት እዩ ኩሉ ተደፊና ምስ መፀና ኣብ ማይድማ ነርና ካብ ማይድማ ናብ ዓረዛ መፂና ካብ ዓረዛ ግን ድሓር ናብ ዓሰብ ከይድና ማለት እዩ ናብ ባፅዕ ከይድና ኣብ ባፅዕ ምስ ከድና ኩሉ መርከብ ተበገስ ምስ ዋና እንደገና አውርዶ ተባሂልና እቲ ንብረትና ማለት ምክንያቱም ሓንቲ ብርጌድ ናትና ብነፋሪት ዝመፀት ነይራና ወንዳ 36 ናይ ወድ ፍርዙን ኣውያ መፅያ ነይራ ኣብቲ ታይባል ብነፋሪት መፀ ንሕና ግን ብመርከብ ኢና ክንመፅን ተመዲቡ ነይሩ ማለት እዩ እቲ ኩነታት ዝሕሉሎ ምስ ተባሃለ ግን ቀልጢፍና ሸ ተመሊስና ናብ ኩነታት ናይ በዓል ዓዲ በጊዕ ናይ ካልማንካ ናብ ምርጋእ ተመሊሱ ማለት እቲ ሰራዊት ሕጂ ኣነ ኣዝልቁ ተባሂሉ ገንታት ትበሃል ነገር ክታብ ሕጂ ናይ ኦፊሻል ዝኾነት ተሕቶ ክቡር ሓውና እስከ ቁሩብ ጽሙቕ ኣብላ ምክንያቱ ተሓዋወስ ኣሎ መንግስቲ ዝቆይልዎም ዲን ዓሰብ ዶ ንኻልእ ድሓር ናፍቲ ሕቶ ፕሊስ ጽሙቕ ኣቢልካ ናው ጽሙቕ ኣቢልካ ናብቲ ሕቶ ክትኣቱ ኢልካ ኦኬ ጎን ሕፅር ኣቢልካ መገዲ ክልተ ደቂቃ ናብ አንድ ዝኸይ ዘለዎም ክትርድኦ ማምሲ ኣነስ ክሓት ከለኹ ሰብዚር ደኹኝ ማለት እዩ እሳብ ከተሓቶ ዘላ እታ መንግስትስ ግደፎ ኢልዎ ነይሩ ወይ ከዓኒ ሳላወድኹ ሰይ ጠጠው ተባሂል ነይሩ ዝበሃል ነገር ትንዓይ የተርዳእንን እያ ክሳብታ ናይ መጨረሻ ዕለት ናይ ባፅዕ ኩነታት ንሕና ኣፍ ደገ ባፅዕ ነርና ማለት እዩ ነቲ ሃገር ክንከላኸል ማለት እዩ ሕጂ መንግስቲ ግደፎ ተዝብለና ነይሩስ ንሕና ዓዲ በጊዕና ኮፍ ኢልና መሃለና ነርና እንታይ ክንገብራ ንባፅዕ ንኸይድ ነርና ኣብቲ ዕለት እያ ኣይተረዳእትን ካልአይቲ ኣቃለትካ ካልአይቲ ካልአይቲ ኣነ ኣብታ ናይ ፖለቲካ ኣብ ደገ ምስ መፃና ማለት እዩ ክልቲኦም ቀዲሞና ዝወፁ ኣያታትና መስፍን ሓጎስን ኣምባሳደርን እዮም ነይሮም ማለት እዩ መንሽም እቲ ኣምባሳደር ክሕሽም ይወስዕ ኣለኹ ኣድሓኖምን ንሳቶም ሕጂ ንዓና ክልቴና ንባዕሎም ኣብ ዓጥላን ኣኼባ ገብሩና ነይሮም በቃ ሓደ ስርዓት ክቅይር ኣለዎ ወይ ሓደ ዝኾነ ነገር ክግበር ኣለዎ ገለሎም ኣኼባ ገብሩና ነይሮም ኩሉ ትመንሰይ ተራድዩ ምስኦም ጽቡቕ ከይድ ነይሩ ኣብ ካልአይቲ ኣኼባ ግን ክልቲኦም ተባኢሶም መፅኦም ሕጂ እንታይ እዮም ተባኢሶም መፅኦም በበይኖም ኣኻኒ ኣኼባ ገይሮምልና ኣነ ሃነም ናይ ክልቲኦም ኣኼባ ተሳቲፈ ነይረ ሸ እታ ናይ መሰረ ተባኢስና ክልቴና ኣይስና ዓይነቱ ቋንቋ ነገርና ማለት እዩ መስፍን ሓጎስ ነትካን የልኒ ይብል ኣድሓኖም ማለት እዩ እቲ ዘይመታመን ክስታይ እዩ እንተበልናዮም ካኒ እቲ ናብ ኢትዮጵያ ክንከይድ ኣለና ኢሉ ኣድሓኖም መስፍን ሓጎስ ካይነ ከይድና ኢሉ በዚያ ተባዕስና ኢልና ማለት እዩ ሽዑ ኩላትና ተማውዝ ነበርና ተሳተፍቲ ናይቲ ኩነታት ፋሕ ኢላ ማለት እዩ ተመልሴ ማለት እዩ እንተ ረእኻ ግን ዜርካ መስፍን ሓጎስ ካኒ ዋላ ኣዲስ ኣበባ ሽዑ በፂሑ ተቐንዲ ጠላይትና ኣነ ኣዲስ ኣበባ ጥራይ ነይራ እሞ እንታይ ከተረዳእና ትኽእል ኣብዛ ጉዳይ እዚኣ እታ ማዕስዮ ኣዝልቁ ተዋሂቡ ተረዳእትንን ዝበልካያ ኣብ ሳይመፀትልን ማራኸብቲ ኣይኮነን ማራኸብቲ ኮንኩን ኢሳያስ ኣነ ታሕቲ ባሮንቱ ምስተታሕዘት እዩ እቲ ሽግር ዝፈጥረ ኣብ ዓሰብ ድሕሪ ናይ ባሮንቱ ብቐጥታ ኣዝልቁ እዩ መፅኡ ንዓሰብ ትእዛዝ እዚኣ ወደያ ኣለኹ ድሕሪ ናይ ባሮንቱ እዩ ኣዝልቁ መፅኡ ዕለታት ባዕሉ ክስታይ ግበሮ ድሕሪ ናይ ባሮንቱ እዩ ደይርስዖ ኩነታት ኣብ ልበይ ኩሉ ግዜ ዘይርስዓ ነገር ኣላትኒ እቲ ኩነታት ቅድሚ መምፅኡ ሽጋራታትና ገለመለና ዕብረትነቲ ኣህዱታት ዝኸውን ኣብ ጥቃና ቀሚጥና ኢና ነርና ንዓይ ሓላፊአይ ዝነበረ ዝነባል ናብኡ መፂኒ ናብቲ ዝነበርኮ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ዝኩነታት ኢልኒ እንታይ ሞ ክንብለና ውግእ እዩ በቲ ትድፋእ መዓልቲ ከዓ ትስዕር ከምኡ እንዳሉ ውግእ ዝሓለፍናዮ እንዳሉ ተመክሮና ይሱ ገለመለ ባሮንቱ እኳ ተተሓዛዝብ ዘሎ በዚ ድማ ዓሰብ ግደፉ መፂእኮ መምርሒ ኢልኒ ሃባ ሽጋራ ኢልኒ ኣብ ሂወተይ ደርስዓ 3 ዓመት ሽጋራ ገዲፍዋ ሃባ ሽጋራ ሰትየልኒ ከላይ በካኒ ኢለ ዓብዩ ንዓ ብቆልዓ ይኮሎ ዝፈትዎ ዝኽብሮ ሰብ እዩ ንዓ ሃባ ክብሮ ወደይ ሃባ ጥራይ ኢልኒ ሽጋራ በታ ሰዓት ጃሚሩ ካብ ሓንጎለይ እውን ኣይትወፅን ኩሉ ግዜ ንዓ ይዝክራ እቲ መምርሒ ዝመፀ ዓሰብ ምስ ገደፍና እዩ ኦኬ እዚኣ ብከምዚ ክምልሰልካ እታ ካልአይቲ ሕቶኻ ኣረናው ንፅርቲ ኩነትን ንዓይ
أتصبح قبلك أنت قمت كله زحاشة. اوكي ثانك يو كبر غاشانا حدا غزيون كسجر يكعلي تبلو حتو كسغرون تقلينا او خلنا نقر مقدنا كم محدارنا حبركا مالتي اوكي تاناي ترديكا تاناي مسفن حوسن يا دحانو من تبليا ترديكا لو عبتي كيده يقول نيرمو نسخه عبتي حقيبا سو بخدون دحب نيركا خونكا قالي او قال حساب كتب دقيقه زي نبركا ندعر كوينو ولا بتينات كدلك رديت نحرالو ملس قلت خليك زخ صغري ده كاسل استيدلك بونكو اوكي صبو دحان تقام يلن بمجمرة اب ازي ناي تقاومو حيلي حزبي بقى اوش تعدي زول خيترف اوش تعدي سلوز نور قوت ساعات اوش تعدي كلناون بقى لو تخمص يوم دا حجي فحفح قبلوا يوم إلنا نحنا نزرارف سبات نيرنا كوينو جن سمامعلو تاون زي متاون يكون زي تسمام له ساعه حبيب ما يمزلو على حنم بقرنو زملسلنا ملسلو انتي صقمكم ما فلاليكم انتيو لنا بحاتتنا له غزي بتاريخنا نقطفو كسلنا نعلو ليلنا زتعبه مستير الله دحو دوچو ነገራት አለው ድሕሩ ዝተጋህዱ ነገራት አለው ሕጂ ገለ ካብኦም ከቀምጥ እሞ ተባሕቂ ዲኦም ተፈላለዮም ወይስ ጾታ እዩ እቲ መፈላለዮም ምንታን ክንግምግም ይሕግዝ ይኸውን አባል G15 እዮም ክልቲኦም G15 እዮም ክልቲኦም ዓዲ ኣብ ኤርትራ እዮም ነይሮም መስፍን ሓጎስ حميم تباهيلو باسبورتن قال مدينة تداليلو ندقة خيدو G15 كسوريهم دحانهم بايربورت ودون عد انجليزي اتيو بايربورت ايرترا ودون عد انجليزي اديدو سخاوتي سياسة حزومن كابي سياس مرفق انكويت مسفنن دحانهم مرفق ايتمرلونا هابي سياس بتمريا كميلو موتزيهم سلمتاي G15 يوم كابتن كان أكلات G15 يوم لمن تاي بقى تقديفهم لمن تاي كلت يوم أمسمر تقاومات يوم لمن تاي كخلت يوم سمع سينو لمن تاي كخلت يوم نتدم بتقاوم حن في شومه أنت شو من دقة كتمالي تي تحفظ كان خلاص بس من حقوس الدقم بيزوقني سبيتون دقون أوكي حرف ني إثيوبياتين بسلامة ومجدي كميلن آتين كميلن تسديدا من أساقاقير وان أبتحتقو تتصر هقراو دحناتين زين سبازي كميلا خطوتك إلا عندنا مسفن حقوس اتن إيتيبيان أبتن نازبل زنبارخ عن إيتيبياتيو مسويت مزدقون تراغيب بروساسات كقابر الله ماليتي هذا زي أدحانهم سويتو أب أوروتايا أبتحكمنا يتسرح نايب بمولهم سبا سلطان زبازحو مريت تقزاز أمة تلزنا ورم تحدقهم يوم نسيتها حنم توجين اللايف جنزب كفيلة نايب على خد جورة أسرت شح سدود لايلو من أمريكا زلوا ود حنم كأمريكا تشحنا بقاتي توجين الله سيت حنم سيت حنم كاب ناي ندا كوريا حكمنا نبتزلع على تشاينا سرحو أوروتا حكمنا نبزلع على حكمنا ندقنا تغييرات مدبة نبزبلت زحاشة زمن عاوز خانة ندا حنم ودو إزراء نسوا وسيدوه شدش ورحي وتادراو سلطنا أسلطينو بعلو إزرا مليسو أتا أجيت سرح الله نحكمنا تمرتي وصدالو حجي حدا جيزي سبات حطهم بعلم حاتيتهم بعلم كملسو لهم إذا سبات تزيهم انتهيهم دا أزغونو زلو كاب G15 عمليتهم مالتي ناتا تلغيهم يتأثرون نسخم دا حياوة انتهي بحالتيلي مالي سديدوهم يسياس ندم بتقومو حنفشهم اتين إيتيبيا اتين إلو آتيو اتي قوم يزلوهن بلا سدرابيتو كاب حدا سقاتنا ناصا خوينو صبقو نبرلو ودوني عاد انجليزي اتيو اذا انت راه مسنوغرخا حانت حتو حتى نبعلخ حتيت كان بعلخ ملسلا هاج انتي زخي زلو بعلخ حتيت كان بعلخ ملسلا كلتيوم كا نحبر نتقولهم حزبا غمبر እንደገና እንሰርحلنا كلتيوم منكا انتايو اي نغرخانيم كلتيوم يمين انتايو اي نغرخانيم كلتيوم نايسون كلان كنصلا انتايو اي نغرخانيم كلتيوم اورجانت اي نغرخانيم انتاي دا يريم زقالوس زوم سبات زيوم
أدحانهم عوا بيلو أناكو مسيساس والقصل إيه بالليل بدرتها تدفع أكون يدبل درتها دفعنن سلازي إذا أنزل بازيئن حزن مو أقوام سعيان بوليتيكا يرسيت أدلكاني بعد رسيت كسرح ودي الله زيا thank you kubur gashana kenqetselina ማለት ጁጁ አለጋ ተቆንካ ጁጁ 121/1 ጁጁ ሐውና ተለጋ ዳርጋ ንሶ ለቤቱም ሶራ ነው የሚደረገው መስለን ብሬጋ ጎን ጁጁ ያና አስተምሮ ጓዳ ሐንካ መጣኻ አነ ታ መጀመሪያ ካታ ሐውና ኩብሮ ማለት እቲ ዳርባ ተኸይሰማኹን ሶሪ لحن قلنا بحطيت ملك مجمرة وقعد حال متأخر قتيلها لما عندي ناي عن تاريخه في الصانع مدى صانعين لو يأب مترش تقم تجارة لاي كم أكل نايز خاوس كتبنا تسفى قبر نبحثيك مت نعطي حتى مدلي هزبا قنبار تزعبين كندل أب مثلي هزبي إرترا من صبراقي تبعيدو يكرخلي نقرنيمو أبسخا ذهب كان أستمرودن هزبا قنبار بوراد جاز تفعل عليه ينيروبو إلكان حجي اتمعكنيها ويكا تمرداتها أصفح بلك قلت اللي معناته أنا أخري أقول له كلهم سياسي ميركا سياس كاب أوراجان هرينا كاب حماسي سويت كاب أقول بزاي ولا شريفو أسلامي سويت قستانيتي برانا قرر غير كاب سراي سويت كاب أقول بزاي قالوا وزات تزبا قنبار في أسلام والله مكبس هاي مرة كله حواويسو هدراو مركع عتشيزو استقالسن استعوتن يو إلنا خم نحبونه له قال حلاقتاتيمو كابل يو زبقس اتي فللي انتاي كان انتاي موقسيخا في اب سوراس بورا جنة فللي يرد بركايو في أحمتها كلايتي زي تردأتني أبشعن شعاتن تنتيسعان سلستن أب تقايد أدماء تقالتي أكال نايتي من قصة أصل نبور كوتا أسيري كنا قعواتو فترة الكعبة حدا تحطي جن كاو مسوت أخا نموت تفريدا يري كنا توم تأثيركم جنوركم أب بيت فرد قريبكم ليو في وصانيكم فريدكم حنتي أو خلا خامس أخاني أهت أيسكون سرنا يرقبكم الكنا سلمنتاي تبلاو حمولي نزع مالك رفتي عبيو ويس كم زخون عن يومين وكان تاي مثلا ناي تجارة لاي كوها بكا زي كألخ جريمات النمو دحن كيف دحن بزحت يرمي يقني اللي دين خبرها اللي تحت النحات thank you جرم عادتي ناي نادو ناي فنكل ناي قلمله عوتات التي كجدا لاي هزبا قنبر بسرحهم حزب إرترا بسرحهم تاريخاويان عوتات كم كل إرتراوي نت تاريخاوي علات ويكات تاريخ عوتات كم كل سب يوعلو مالتي لازم بخم ديريو أبزي حدا نجار كغمت الكا زدل الله كلهم كنتات كلهم سبالعهم مسوءات خفيلهم نعوت قال حزب إرترا دما أكلاتهم أنا كم تجد لاي ولا مسجلب صوتي كينا نقوله الله كابنا دو كاب فنكل لعلي بعلن كنقرلون زلوا وقاو إليه دائما مهنياتو وقاو أبشعن حتى 284 6 كيلومتر ب40 حدا كيلومتر وبدأ استخيادلو كم هزبا ومباركة حيلو أزدخمه مالت اتي ناي مسغار مدرخ زبال جلانت مالتي صلاي شاشاي ورار صلاحتا ورار وديو نمتكعتي انساغرو لزنبرنا تانكي بعن سلسن بومباي تعطق 10 شو منت بومبا عتيقن زاتوا تانكتا ادك زبال انت ايتن ودينا له امخا صح زبل غلغل امونغو مهمتن امونغو مارسا غلبوبون كرايت بحال قولا كجيت أنو إشتاي بطلنا ملو أب حمد تقبير أبا ديبيا بيرو لعلي 36 ساعات كوف زبل الله بوتايا إذي ودسب مس فنكل
مسنادو بتراش ترخبو ነገር ይብሉን ገዚፍ ወድሰብ ምስ ሓጺንን ምስ ገዚፍ ባህርያዊ ጸገማት ናይ ፀሓይን ፀላቕኣ ዘአክል ዓቅሚ ዘለዎ ታንክታቱን ገለመሊኡን ምስኡ ዘይንወዳደር 10% ስናቱ ሆነ ያሓጥቅናል በብዝሕ ታንክታት 10 ቃሚት ሆነ ኣይኮናን የነ አብታንከኛ ነረ መዳፍዕና ጎደሎ ቦምባታት ኣብዝሓዘሉ ከም ተጋደልቱን ሰላሕታ ወዲ እዚ ዕቅበ ብርሃን እዚ ታሪኻዊ ዕለት እዚ ንዓይ ኣብ መድረኽ መቀይሮ ቃልስ እቲ ዝዓበ ዓወት ኣብ ኤርትራ ናጽነት ናይ ኤርትራ ከነምጽእ ንኽእል ኢልና ላዘረጋግጽናሉ ዕለት ምሳስ ናይ ውቃው ኢሳያስ ነዚ ኸልዕሎ ይደልየን መንግስቲ ኤርትራ ነዚ ከም በዓል ከልዕሎ ይደልየን ንምንታይ ምዃኑ ብዙሕ ኣይፈልጥኒ ኣነ ከም ተጋዳላይ ምስ ውፀተይ ኮይነ ዝዛረቦ ነገር ክህሉ ይኽእል ኸውን ጠቃምነት የብሉን ኣብዚ ከዘንትወሉ ወይ ከምፅኦ ግን እዚ ግንባር እዚኡ ንኤርትራ ኣብ ተስፋ ደምፃ ኣፅዋር ኮ ስርሕታት ተኻይዱ ድሕሪኡ ናዶ ክፈርስ ክኢሉ ምስ ሙሉእ ሓይልና ናኣቲና ኣብ ባሮንቱ ጥራይሲ ደረና ሓይሊ ብፍርቂ ደረጃ ዓብዩ ዓቕሚ ሰብ ብዙሕ ተሰሊፉ ታንክታት መዳፍዕ ፀረ ነፈርቲ ብዙሕ ሒዝና ካብ ባሮንቱ ብፍላይ እዚ ድሕሪ ዓወት ናይ መድረኽ ተቀይሩ መድረኽ መጥቃዕቲ ተሰጋገርናሉ ንዓይ እታ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ዛዕበየ ደይኮነስ ናይ መድረኽ ናይ መቀይሮ ውግእ ኢለ ነዚኣ እዛኣምን ከም ኩለን ዓወታት ግን ንኩሉ የድንቕ ጽባሕ ንጎ ናይዚ ሊቃውንቲ ኣለዉ ነዚ መዝጊቦም ዝሓዝዎ ኣለዉ ንኩሉ እቲ ኩነታት ስለምንታይ እዩ ዝምልስዎ ዝተማሃሩን ንጉሕ ዝተመኮሩን ኣብ ሰናድቆም ሰነዳቶም ሓቢኦም ጽባሕ ንጎ ስርዓት ምስ ወደቀ ክነግሩና እዮም ስለዚ ነዚ ክሳብ ናብኡ ንበፅሕ ኣምላኽ ብጥዕና ያጽንሐና ይብል ማለት እዩ እቲ ቀፂልካ ዝሓተትካኒ ኣውራጃነት ኣብ ህዝባዊ ግንባር ዝበልካዮ እዩ ኣውራጃነት ኣብ ህዝባዊ ግንባር ደጋጊመ ኣነ ፂርህ ነግረካ ደልየ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ይትረፍ ኣውራጃ ሽሙ ናይ ትፈልጦን ኢኻ ሽሙ እውን ኣይፋለጥኒ ብሳጉ ተቐሚጡ ይፍለጥ ኣነ ሳጓታት ታውፅእ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበራ እንድሕር ኢልካኒ ሳጓታት ተውፅአ ፍሉይ ሳጓታት ኣለዋ ማለት እዚ ድሕርካ ወዲ ስመራ ወዲ ኣርባዕተ ወዲ ዛግር ዓድ ሰጉዶ ዝበሃላ ሳጓታት ብርቅ የነ ካልእ ብዓዶም ሳጓ ዝወፅኦም ሰባት ኣዝዮም ውዑዳት እዮም ሳጓ ብመደብ ወፅእ ሳጓ ብሃንደበት ወፅእ ሳጓ ብመደብ ወፅእ እዚ ሳጓ እዚ ኣብዚ ግዜ እዚ ኮይና ክንሪኦ ከለና ነቶም ሰባት ከዓ ክንግምግሞም ከለና ኣበይ ኣለዉ እንታይ ገብሩ ኣለዉ ኣበይ ከለዉ ኢልና ክንግምግሞም ከለና ኣብ ሰዓት እዚ ኮይና ትርጉም ንረክበሉ ስለዚ ኣብ ህዝባዊ ግንባር ኣዝዩ ረቂቕ ዝኾነ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ብዘይነቑሑ መገዲ እቲ ናይ ስለያ ኣሃዱ ናይቲ ብእስያ ዝመሓደር ኩሎም ፍልልያት ኣብ ልዕሊ መን ኣተኩረ ይገብሩ ኣብ ልዕሊ መን ፀቕጢ ይገብሩ ኣብ ልዕሊ መን እንታይ ይገብሩ ተማእቢዞም ዝሰርሑ ብኣውራጃ ኣመላኽታ ዝኸዱ ሕሱባት ነይሮም እዮም እቲ ዋና ኣብ ህዝባዊ ግንባር ኣውራጃነት ነይሩ እዩ ዝብለካ ዘለኹ ግን ኢሳያስ ኣብ ማእከል ኮይኑ ንሰራይና ሓማሴንን ኣናቒትዎም ኣለካ እዚ እቲ ናይ ኣውራጃነት ሕማም ኣብ ህዝባዊ ግንባር ኣብቲ መሪሕነት ፀወታ ኣብቲ መሪሕነት እዩ ትፀወታ ኣብቲ ተጋዳላይ ኣይኮነን ትፀወታ እቲ መሪሕነት ኢሳያስ ንኩሉ ሓማሴን ሳይኣከሎ ጉዛይ መቃቂልዎም ንኩሎም እናፋጠጦም ይነብር ኣውራጃዊ ኣካይዳ ነይሩ ዲ ኣይነበረን ኢልና ክንምልስ ኮይና ነነፍሰ ከፍና ንሓደ ሓቲቱ ዝምልሰሉ የለን ንስኻ ዘለውን ዝተኣስሩን ገምግሞም ኣቐምጦም ፈላሊኻ መን ወዲ መን እናበልካ ዝተቆንፀሉን ዘለውን ኣብቲ መሪሕነት ዝነበሩ ኣቐምጦም ኮፍ ኣቢልካ ሓደ ብሓደ እንታወትዮም ረአዮም ኣንብቦም ደቂ መን ፍለጦም ምስ ፈለጥካዮ መልሲ ክትረክበሉ ኢኻ ኢሳያስ ግን ክሳብ ሕጂ ኣውራጃዊ መገዲ እዩ ዝኸይድ ንሓደ ኣውራጃ ከርብሕ ኢሉ ግን ኣይኮነን ተቃውሞ ከይመፆ መብዛሕቶም ናይ ኣፍሪቃ መራሕቲ ነቲ ናተይ ወገነይ እዩ ዝብልዎ ኣጨጊዖም ነቲ ካልእ ከም ዘጓነዩ ኮይኖም እዮም ዝኸዱ ሰብ ከዓ ይታለላብኡ ዳሕራይ ከይተደግመለይ ኢሳያስ ኤርትራዊ ሓማሴና ይትበል ምንም ኣብ ሓማሴን ኤርትራውነት የብሉን ኢሳያስ ሰበይቱ ኮሎ ጉዛያ ገለ ይትበላ ኣነ ብዛዕባ ኢሳያስ ዛረበካ ኣሎ ኢሳያስ እንዳቡ እንዳድዩ ትግራይ ኣብ ጸሎት ናይ ተቐመጠ ይኮነ እዚ ኮፍ ኢሎ እንድሕር ደሊኻ ከምቲ ሰብ ገንዘቡ ኣባኺኑ ዝፈልጦ ኪት ትግራይ ኮፍ ኢሎ ፀንሕ ከባሕጉ
كده عدقراتن تنبلن كتا ترويغا برغا ترايو كالي ابز زارب يلم منم ኤርትራውነት ይብሉ ብዕልኻ ኣብዚ ግዜ እዚ ነገር ኣሎ ወዱ ሰኺሩ ኣብ ቤት መስተ ንገለ ሰበ ስልጣን ንፈልጥ ኢና ነው ብዓጋሜልኩም ከም ትጸርፉ ክንረአ ናይ ፍክሮ ዘሎ ሰዓት እውን በቲሕና ኣለና በዚ ይዳ ዋይ ናባይ አይልመን ሲያርክ ናባይዳ